عزیز همه کسا شما در شیروی نار با کانال تکنیکا شیروی نار خوشمانده و مرحمت برادرای عزیز. کسی کدوم رقمی را میگیره مرحمت رقمش نویسه. برادرای عزیز ما ترینکه هم سر میدیم. همه کسا شما در برادرای عزیز کسی خوشمانده مرحمت برادرای کدوم رقمی را میگیره مرحمت بنویسه. برادرای عزیز نمره واتساپ کارت ذکر پیت کرده کسی خوشمانده مرحمت. خوشمند و مرحمت برادرای عزیز. برادرای عزیز رقم را می نویسیم. شیروی نار کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز می نویسیم. برادرای عزیز خوشمند و مرحمت شیروی نار رقم های نمره کارت واتساپ برادرو مالا پرت افتیم. کسی جلند را مرحمت نویسه برادرو کارت را میکشیم. السلام علیکم صدی خوبی انشاءالله که شبی تمام گاب نیست که جون رقمی چورا میگیرم. شیروی نار مانا رقمی چورا. برادرای عزیز خوشمند و با مرحمت شیروی نار نمره واتساپ کارت ذکر پیت کرده کسی خوشمند مرحمت رقمی 1 2 3 5 6 7 خوله خوشمند و مرحمت شیروی نار می نویسیم. برادرای عزیز رقم رو می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت برادرای عزیز نویسید.
موبی. برادر عزیز یکا خویشمند دیگه باشه مرحمت شروع نست می نویسیم رقم رو میگیریم برادر خطر رو میکشیم. موبی. برادر عزیز می نویسیم شروع نست خویشمند و مرحمت کس جلن دور مرحمت نویسه. رقم 1 2 3 5 6 7 خله. می نویسیم شروع نست کس خویشمند مرحمت. رقم را می نویسیم شروع نست کس خویشمند بوزی مرحمت رقمش نویسه. خویشمند و مرحمت برادر عزیز می نویسیم رقم های خلی هست. می نویسیم برادر عزیز می نویسیم. خویشمند و مرحمت برادرای عزیز می نویسیم یکی برادر قرطه رو میگیریم میکشیم شروع نست رقم رو میگیریم قرطه رو میکشیم برادرای عزیز یکی میگیریم یا رقمی.
برادرای عزیز خواهشمند و مرحمت چرا نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. برادرای عزیز قرطه را میکشیم. خواهشمند و مرحمت برادرای عزیز. برادرای عزیز رقم را می نویسیم. شیروی نر همه کسی خوش اومده. برادرای عزیز رقم را می نویسیم. قرطه را می کشیم. برادرای عزیز کسی خواهشمند مرحمت. رقم 4 را برادرها گرفتگان. رقم 1 2 3 5 6 7 موندگی خواهشمند و مرحمت. برادرای عزیز می نویسیم. شیروی نر رقم را می نویسیم. خواهشمند و مرحمت. کسی جلن دبوده اشتراک کردن را مرحمت. کسی کدام رقمی را میگیره برادر و مرحمت نویسه رقم شو. رقم را می نویسیم. شروع نر همه کسی خوش اومده. رقم را می نویسیم. برادر و خرطه را می کشیم. خواهشمند و مرحمت برادرای عزیز خرطه را می کشیم. برادرای عزیز نویسه رقم را. فیروز ما اکای فیروز جان شیر نر چی را میگوی خود برادر رو من نفهمیدم. من ترا نفهمیدم شیر پلان. یکم رقم گرفتنی باشه اکای فیروز جان مرحمت و خیلی بنویس. یکم رقم گرفتنی باشی مرحمت. برادرای عزیز خواهشمند و مرحمت شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. اکای شعبود رقم 3 را بگی. تمام اکای شعبود جان رقم 3. بله اکای فیروز جان کارت زبیربانک شیر نر زبیربانک. اکای فیروز جان سنچالا برادر رقم تا نویس. اکای یک اکای سیاد گاب نیست اکای جان اکای سیاد بده. اکای سیاد جان شیر نر ترینکای توجیکای براجان بازی ترینکای 300 روبل سینه بلیتای برادر 1800 روبل ویگریشه شیر نر 1800 روبل ویگریش. کارتت بلند اومد برادر جان 1800 هم میزنی. شیر نر یه رقم میگیری 2 رقم میگیری مرحمت 300 روبلی سری رقم های. اکای فیروز برادر اگر گرفتنی باشی مرحمت رقم تنیست. اکای شعبود شیر نر
برادرای عزیز نمره واتساپ карта закрепить карага шерои нар каси хоҳишмандай марҳамат. алихан салом ҳафта бигӣ тамом. номераи ватсап карта номер 5 бигир. Акай Алихан бародар рақами 5 мегири, ҳафтам ҳардиша брат ҷон гирум ё я 5 холиша. барои азама каса хуш омада шерои нар тринкаи тоҷикай 300 рубля бародаро 1800 рубля бигириш. Касе хоҳишманда марҳамат нависе бародаро аз рақамои холӣ ҳастад. Акай Шаҳбоз брат ҷон сумта мепартоӣ. Акай дурагир тамом. Акай Саёҷон гап нест браҷон рақами 2. Алихан рақами 5 гирифта. Рақами 1.6 мондага бародарои азиз 5 гир гуфта. Акай Фирӯзҷон рақами 1.57 акай Алихан мон гирифта. Бародар сумча уже партов акай Алихан. Ча 7.5 гирифта. бародарои азиз ягон хоҳишманди дига боша марҳамат шерои нар акай Саёд бародар сумта парто. Акай Шаҳбоз бародар сумта мепартои шери нар. акай Фирӯзҷон ягон рақами дигара гир шерпаланг рақами 1.6 дигаша гир. акай Шаҳбоз рақами чандай? 3. бародарои азиз акай Шаҳбозам рақами 3 бародар сумш наомада. ӯ мақсадам хе нависонд биромад рафт ба фикрам якум авай нависонда буд биромад рафт. бародарои азиз рақами 1.36 холия хоҳишмандо марҳамат. рақами 1.36 касе ҷелани дора марҳамат гира бародаро хартара кашем. акай Саёд сумта парто браҷон сумта парто. акай Алихан шер нар сумуд омад браҷон сумуд омад. акай Алиханҷон сумуд омад. бародарои азиз шерои нар менависем рақаморо менависем бародарои азиз хоҳишмандо марҳамат. рақами 1.36 холия. акай Саёҷон шер нар рақам тагири браҷон гум мегирам бародаром сумта парто рески бародарҷон. гап нест акай Алиханҷон амирӯз бародарҷон бозӣ сар додагӣ будам. амирӯз ништияк мақсад бисёр будам бародаро. ягон 2 соат пеш бародар бозӣ сар дода будам. я 3 соат бародар дар эфир будем.
برادرای عزیز رقم 136 خویشمند و مرحمت رقم 136 کیای خویشمند گپ نیست از زنده باشی اکا علی خان زنده باشی شیرپلنگ زنده باشی گپ نیست برادرای از رقم 136 خویشمند و مرحمت فیروز رقم 6 اکا فیروز جان سوم تا پارتا براجون برادرای عزیز تیزش گیره شیروی نرم مقصد که بریم خودتون هم نگیره برادرای عزیز اکای سیاد رقم 2 دا برادر سوم تا میپرتا یا نه مقصد من چیکار که اکای علی خان نویسوندک پام مسکوی دا برادرای از نویسوند که برادر من فلان رقم رو میگیرم من گیری برادر سمش جوش دا اومد پرتوی برادر رو قطر کشیم شیروی نر نگاه کردن نشینیم اکای فیروجان سوم تا پرتو شیرنر برادرای از رقم 1 و 3 بابا جان مینا اومد اکای بابا جان رقم 3 شیر نرایم شو اومدی اکای بابا جان برادرای عزیز رقم اکای سیاد رقم 2 تا نمیگیری اسلام سلام و علیکم با سلام اکای اسلام خوش اومدی براجان خوش اومدی اکای اسلام برادرای عزیز اکای سیاد هم با فکرم رقمشان نمیگیره شیروی نر اکای فیروز جان سومت اومد شیری نر اکای فیروز اکای فیروز رقم 5 برادر سومت اومد رقمی 5 نه اکای فیروز جان رقم چنده رقم 6 اکای فیروز جان سومت اومد اکای فیروز رقم 6 سومت اومد موند برادرای عزیز کسی خوشمنده مرحمت اکای بابا جون هم سمش اومد دو رقم گرفت دیگه یا تام 612 تمام اومد براجان اومد اکای فری چه اکای فاروق جان شیری نر خطی اکای تمام اکای فاروق برادر سوم تا پرتو رقم 1 موندگه برادرای عزیز کی میگیره رقم 1 هم گیره برادرو قرطه را کشیم رقم 1 رقم 1 موندگه برادرای عزیز خویشمند و مرحمت رقم 1 کسی میگیره مرحمت رقم 1 برادرای عزیز خویشمند و مرحمت رقم 1 موندگه برادرو گیره قرطه را کشیم برادرای عزیز یه رقم دیگه مونده گیره برادرو قرطه را کشیم ریسکی اکای فاروق شیر نرسم تا پارتو براجون سمی هم اومدگه برادر امین خود موندگه میختم پارتو شیر نر رقم 1 موندگه رقم 1 هم
شیروی نه رقم یک برادرها کی میگیره؟ رقم یک. برادرای از اکای فاروق رقم دو شانه میگیره. برادرای از به خاطر که سمش نو آمده برادرو دیر کرد. رقم یک و دیگه برادرو کی میگیره؟ یا جای کسی می نویسه برادر نویسه گیرش ریسک خطر شکشیم. رقم یک و دو موندگی های. رقم یک و دو کسی میگیره مرحمت برادرو رقم یک و دو خولی های. رقم یک و دو دگان خویشمند باشه مرحمت برادرای عزیز رقم یک و دو موندگی های. لایکو هم میمونیم شیروی نه لایکو بابوگیر هم میمونیم برادرها لایک موندم به اسم شیروی نه لایکو رو میمونیم. رقم یک و دو برادرای از خویشمند مرحمت رقم یک و دو. یکم خویشمند باشه مرحمت برادر رقم یک و دو موندگی های. برادرای از می نویسیم رقم یک و دو موندگی های شیروی نه. بهرام چندی های نرخ 300 روبلی اکی بهرام 300 روبلی 1800 روبل ویگریش 300 روبل براجون 1800 روبل ویگریش اکی بهرام جلندی باشه مرحمت. برادرای از رقم یک و دو اکی بهرام جان رقم یک و دو را میگیری شیر نر قرطه کشیم. رقم یک و دو موندگی برادرای عزیز. برادرای عزیز 300 روبلی رقم یک و دو موندگی های. چندی های مهاجر بچه اکی مهاجر بچه خوش آمدی براجون 300 روبلی های براجون 300 روبلی رقم یک و دو موندگی های برادر جلندی باشه مرحمت 1800 روبل ویگریش های برادر. گی میگه تمام براجون منم میگیریم شیر یک و دو تمام براجون اکی مهاجر بچه شیر نرسون تسرا از اپارتو براجون خارطه را کشیم شیر پلان. نمره واتساپ کارت را برادر من ابو پارت افتم شیر نر اینی خیلی شیر پلنگ برادر همی کانکرید بوزی کرنگ گریم شیر روی نر سمی اکمون بیا واتساپ نوست یک دیا اکی کدیا اکی فاروق شیر نر اکی فاروق جون براجون یک کن اکی اجداد که شیر نر همی جا باشی براجون اگر فهمیده سا باشی هود مرا یک کن اکی اجداد که شیر نر برای که دیر پافتی براجون رقم تا گرفتم سمت نو اومد برا همین سمی اکی مهاجر بچه ها بیا برادرای عزیز میکشم کارت را. سمی اکی مهاجر بچه ها بیا برادرای کارت را میکشیم.
علی خان کارتر گرفتی گپ نیست. بله برادر راست میگه. اکی علی برادر رو علی خان راست میگه. شیرنر مقصد که اجداد نمیکنی که کای رقمو تمام شوده از همه پرتای برادر رو کارتر هم میکشی. خیلی اجداد نمیکنی در اینجا. هیچ جوری ما کمون سمش بیاد جوش رو نمیالی میپرته بیاد تمام کارتر هم میکشی. اکی موجی بچه هم میگرو که سخته و همون سمش ها؟ دفبری بیا مووی گرفتگی بود که چهار رقمی چهار نام برادر اکی موجی بچه شیرینه تیزش گیر. سرشته گپ نیست. اکی بابا جان سر میتیم همی سمی برادرمون بیا شیرینه من همجا در واتساپ نایستم که برادر از بیربان که ما گفتم بابا اکی موجی بچه برای جان تیزش گیر شیرینه خمه یکان گرگ دیگه میگیره بود. یک دو کسی میگیره مرحمت رقم یک دو برادر خولیه کسی میگیره برادر ریسک نمیشه رقم یک دو گو قرطشه کشیم. فریق رقم دو اکی فریق رقم یک برادر موندگی اکی فریق نمیشه رقم یک دو دا یک دو دا بخدم رقم دو اکی فریق برادر عزیز رقم یک موندگی یکان خوشمندگی باشه مرحمت او برادرمون واتساپ مونده نویسونده اینه که میگه در وایتون نوشته زبیربانک نبرومده ایسا در کارتتون برادر عزیز یکان خوشمندگی باشه مرحمت رقم یک موندگی شیروی نه رقم یک رقم یک کشیم.
акаҷон сум то номат шер нарда эфир будира я и дафъа рақами як бародар мондага рақами як агире барое ки акай фаррух симш омад рақами дур шавад гуфт темада масалан сими шумо наомада буд ба ҳамин хотир рақами як шагире бародар ои даф эфир да будироин нав сими шумо мега нав ёфтум картата бародарои азиз рақами як агар акай ки монгира қартара кашем акай чӣ буд номаш акай муҳоҷирбача рақами яка бародарҷон туро гир шернар акай муҳоҷирбача да эфири бародар рақами яка бародаро хоҳи рақами яка гир бураҷон қартара кашем тамом ина рақами яка муҳоҷирбача да навис 900 рубл дига дор کسی میزنه برادرو 1800 روبل اوش شوا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونیم شروع نر یه بار میخونیم کی کدام رقم را داره برادرای عزیز چند سوم داره یه بار میخونیم شروع نر یو акай алихан 5700 акай мови рақами 400 акай фируз рақами 600 акай бобоҷон рақами 3 600 рубл дори акай фарик рақами 2 00 акай муҳоҷирбача рақами 1 900 рубл дори браҷон рақами 1 рафтем рақами 1 20 рақами 2 11 رقم 3 31 رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 رقم 3 اکی بود اکی بابا جان 1800 روبل آش شوات شیرینه رقم ها را می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم برادرو پفتار باشه پفتار سرازا نویسونده انگره شیروی نار اکی بابا جان کدام رقم بود رقم 3 خولی 57 پفتار رقم 3 اکی بابا جان برادرای از با کیای خوشمند و مرحمت برادر رقم‌های پفتار می نویسونده کیای برادرای از نویسا همجا برادر دیگه من 1200 روبل داری شیر نه نویسوک مهاجر بچه 26 اکی مهاجر بچه 26 گیری برادرای از یگان خوشمند دیگه رقم 1 4 1 4 ده یگان خوشمند هست رقم 1 4 ده یگان خوشمند دیگه هست رقم 1 4 موندگی های اکی بابا جان ختمگیر شیر نرو یگان رقم دیگه برادرم رینگ کشیدن گیریم خاطره برادرای از رقم 1 اکی خان 600 بولوما نو برادرای از رقم 1 4 خوشمند مرحمت رقم 1 4 رقمی 4 6 اینا برادر جان 4 6 گرفتم تا شیر اینا رقمی 4 6
برادرای از رقم 1 2 موندگی خویشمندان مرحمت. رقم 1 2 دا کی میدرویا؟ دیا کورکو با جوش رقمی 4 نمیشه. برادرای عزیز گپ نیست از زنده باشی براجون. برادرای از رقمی 1 2 دا کی میدرو؟ 1 2 برادرو نویسی رقمتون را ریسک خطر را بکشیم. رقم 1 2 رقم 1 2 اگه خوشمند باشه مرحمت. رقم 1 2 برادرای از می نویسیم. رقم 1 2 برادرای از رقم 1 2 موندگی برادرو نویسی خطر را ریسک کشیم بوش. رو نه اکی اوکی خوش اومدی براجون. اکی اوکی جون 300 روبل براجون. 300 روبل 1800 روبل بگیریشای. اکی اوکی کدام رقم میگیری؟ رقم 1 2 خوله. اگر هر دش گیری هر دش برادر گیری. یاد شگیری یاد شگیر. خاطر کشیم. برادرای از رقم 1 2 موندگی خویشمن کیه؟ رقم 1 2 برادرای عزیز گیر ریسکی خاطر شکشیم. شیروی نار رقم 1 2 یگان خویشمن باشه مرحمت. رقم 1 2 1 2 برادرای عزیز یگان خویشمن هستای. رقم 1 2 برادرای عزیز یگان خویشمن باشه مرحمت نویسه. رقم 1 2 دا برادرای یگان خویشمن باشه مرحمت. 300 روبلیه برادرای عزیز 300 روبل. نمره واتساپ کارتر برادران من پارت افتم. شیروی نار 300 روبلیه کسی خویشمنده مرحمت. برادران لایکای بسوم میمونیم. شیروی نار همون لایکای باباگیره میزنیم برادرو. خویشمندو مرحمت. شیروی نار رقم 1 2 موندگی برادرو گیره. شیروی نار کارت شکشیم. نظیر بگی رقم 1 2 رو. تمام اکی نظیر جون رقم 1 2 اکی نظیر سم تا پارت شیرپلان. برادرای عزیز مقصد رقماتون گرفته. شیروی نار مقصد کدام تی بازینگری مقصد گرفته برادرو باید نکنه. شیروی نار مقصد یادم پس برادرو میدونن شیروی نار دیگر رقم نمیرسه. با برادرو مقصد سوم پاتیان میگن برادر رقم ما رو نمیتی. با همون خاطر برادرای عزیز گرفته. شیروی نار سر از سوم پارت مقصد زیاد هم پارت برادرو هیچ اونا میشه. من اینجا میایسته برادرو می نویسم دانم تو بوزی کدام میگیرید.
تا آخر قدیم بود کرد اگر کن برادر روی میکنیم اگر نظیر جان روی که سمت شیر نر سرازا نمره واتساپ هم هوای برادر و کارته هم هوای هر دوش در هوای پیوست شیر روی نر اگر نظیر اسم شما 0-0 1-2 تمام اکا جان 100 فویزه شیر نر اومد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم شیروی نر اکای علی خان 57 00 اکای بابو جان رقم 3 2100 روبل دوری اکای مهاجر بچه رقم 46 300 روبل دوری اکای نظیر رقم 1200 براجون رقم 1 رفتیم رقم 1 11 11 بله براجون 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 برادرای از رقم 2 قطعی رقم 5 برادرها بارک اگه خوشمند و مرحمت 900 روبلی شیروی نر کسی 900 روبلی میدرو مرحمت برادرها رقم 2 رقم 5 واره کرگان شیروی نر کسی خوشمند مرحمت 900 روبلی بدرویا واره برادرای عزیز 900 روبلی 5700 روبلی بگیری شاید برادرای عزیز می نویسیم شیروی نر واره کی میدرویا 900 روبلی کسی میزنه 5700 روبلی برد میکنه برادرای عزیز ما چانسم دارم اکای بابا جان چانسم دارم 2100 روبل داری اکای بابا جان 2100 روبل داری برا جان رقم 3 اکای بابا جان یگان خوشمند دیگه باشه مرحمت برادرای عزیز یگان خوشمند دیگه باشه مرحمت رقم 3 اکای بابا جان نویس مهاجر بچه رقم 6 کیای با خوشمند برادرو مرحمت رقم واره برادرو واره 900 روبلی واره شده گه 5700 روبل بگیری شاید احمد رقم 4 اکای احمد قطعی اکای مهاجر بچه سموتون پرتوی برادرای عزیز سموی می پرتوی برادرای عزیز رقم 71 موندگی رقم 71 خوشمند مرحمت رقم 71 در کی میدرویا برادرو مقصد که برای اجداد نمیکنیم شیروی نر همین سمومت سراز خاطره میکشیم اکای موجر بچه قطعی اکای احمد سموتون پرتوی برادرو خاطره کشیم اکای مهاجر بچه
اکای مهاجر بچه شیر نر کراچی اکا جان 900 روبل 300 موند. بله 300 موند. رقم 7 علی خان. رقم 7 علی خان در برادران منم میگیریم. اکای بابا جان رقم 7 برادر میگیری. رقم 7 من برادر رقم 7 هم بابا جان. اکای علی خان جان شیر نر یکم اکای بابا جان نویسان با همون خاطر برا جان. رقم 7 کی بود؟ یکم اکای علی خان. اکای علی خان برادر رقم 7 پاس نکن نباشم. اگر پاس کنی برادر اکای بابا جان میتونه گیره. اگر پاس نکنی میگیری. نویسه برادر. رقم 1 پاس برادرای از رقم 1 کی میگیره؟ رقم 1 درگان خویش اکای کی ده نسوندی؟ رقم 7 دا اکای علی خان بنویس برای که او رقم هوایی بود پاس نکرده ده مقصد پاس میکرد ما میتونستیم اکای بابا جون داتیم. اکای بابا جون شیر نر رقم 1 هم میگیری برادر. رقم 1 موندگی اکای بابا جون رقم 1 هم گیری مرحمت. هفت اگر رقم 1 اکای بابا جون تمام فرشتی تمام گاب نیست برا جون. همشه نسوندی رقم 1 اکای بابا جون دنویس 3 و 1 میخوای 2 اکای نظیر علی خان 5 ها توره اکای احمد ای اکای احمد جون برادر جون سوم تا میپرتوی رجب علی احمد اومدگی ای اکای احمد جون چک تا واتساپ دام پرتو بچه چک تا واتساپ دام پرتو اولی میشوریم شا اکا جون اولی میشوریم شا برادر بنومی رجب علی سمی کی اومدگی شیر نر سمی اکاس خودت باشد نویس برادر اکای احمد رفت گفته تمام اومده باشه برا جون تمام شیر نر خاطرم میشوریم سمش اومدگی 00 رقم 4 برادرای از من هم میشوریم. پنج کرانه ها نه برادر عزیز یک کانکریت نشوردیم شا کسی میزنه اوشوا. بله برادرای عزیز کسی میزنه اوشوا. تمام اکای احمد جون شیر نر 100 فویز برا جون همه اومد واتساپ تام برومد شیر پلنگ همه توگری براتی عزیزم. من برادرای عزیز قرطرم میکشیم شیروی نر مقصد 7 کرانه 63 میشوه همخی 5700 سم کسی میزنه اوشوا شیروی نر 5700 سم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم شیروی نر اکای نظیر رقم 2 00 اکای علی خان برادر جون رقم 57 00 اکای بابا جون رقم 3 و 1 300 روبل داری
اکای مهاجر بچه رقم 600. برادر عزیز کسی میزنه آشوا رقم 1 میریم. رقم 1 21 تا. رقم 2 همون اکای بین اولی اکا جون راز براد نکنیم. رقم 2 20 تا. اکای مهاجر بچه 300 روبل دور میگه. رقم 3 اوه توغری بنویس 22 تا. رقم 3. رقم 4 22 تا. رقم 5 11. رقم 6 3 دما. رقم 7 10. رقم 6 کی بود؟ اکای مهاجر بچه 900 روبل پارت. 300 دور. سراز نویسو 300 روبل دیگه دور. اکای مهاجر بچه برادر جان 5700 روبل آش شوات. برادر عزیز قطعی 300 روبل 6000 آش شوات. برادر جان برادرای عزیز 3 دما قطعی رقم 6 برادرها گیری بره. می نویسیم رقم را می نویسیم. شیروی نه رقم را می نویسیم. مهاجر بچه برادر رقم تا نویس. رقم را می نویسیم. هفتار مهاجر بچه گفته. رقمش چند بود؟ چند بود؟ اکای علی خان اکای بابو جون رقم 3. علی خان هفتار رقم چند بود؟ از ما دور رقم های گوزن. علی خان رقم 57 57. اکای کی؟ اکای مهاجر بچه رقم 6. اوکی 64 گیر ماده. تمام این 64 اکای مهاجر بچه. برادرای از رقم 1 2 موندگی. رقم 1 2 کسی نداره. اکای احمد جون رقم 1 2 موندگی برات. اکای علی خان 600 بود. زویر رقم 1 2. اکای زویر جون برادر اکای احمد بود. رقمش چند بود؟ اکای احمد اکای زویر جون شیر نر برای که اکای احمد اول رقمش پس نکده. برای جون رقم 1 2 اکای احمد برادر رقمش پس نکره. 1 2 اکای احمد نویس. تمام. چی؟ کارتا بینوخی. چند کیمون؟ کدام رقم؟ رقم 3 اکای بابو جون گرفت کو. کدام اسم نداره گاودن اکای علی خان اومد سیم 600 روبل 00. مهاجر بچه اسم شریس کی تو که اوس گذارم 2400 روبل. اکای احمد 1 2 دوره گمسون 00 بو کیای اسم دوره تمام 00. برادرای از قطر میکشیم. شیروی نه مقصد شستری نویس ما میوای نشم. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه 1800 روبل. کسی میزنه برادرای عزیز آش شوه شیروی نر 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. یه بار میخونیم شیروی نر. اکای علی خان رقم 5700 اکای مهاجر بچه رقم 64 5400 داری. اکای احمد رقم 1 2
نول نولیم. اکای بابا جان رقم 3 نول نولیم. رقم 1 رفتیم. رقم 1 21 تا. رقم 2 21 تا. رقم 3 12. رقم 4 20 تا. رقم 5 22 تا. رقم 6 20 تا. رقم 7 10. برادرای عزیز رقم 5 کی بود؟ اکای علی خان اوشا 1800 روبل داری برادر جان. با 22 رقم 5 برادر 1800 روبل داری. می نویسیم شیرای نر. اکای علی خان رقم 57 پفتور. برادرای عزیز بو کیا اکای مهاجر بچه رقم 64 پفتور. 1 2 اکای احمد. اکای مهاجر بچه رقم 64 پفتور. پفتور اکای بابا جان رقم 3 پفتور. اکای علی خان پفتور. اکای مهاجر بچه پفتور رقم چند بود؟ 64 ها اکای مهاجر بچه. اسکی نویس همه پفتور گرفت رقم شد. کدام اسم نداره؟ اکای بابا جان شعری ندارم. اکای بابا جان سوم تا پارتو برا جان. اکای احمد 600 روبل اومد. اکای احمد رقمی 1 2 1 2. اکای مهاجر بچه 4 6 4 داره 4 800. علامت تست ساکنه بو کیا اکای علی خان رقمی 57 1800 کی باشه 900 روبل داره. 1200 روبل داره. سوک رقم داره. کدام رقم میگه؟ اکای بابا جان فرازم بنویس. اکای بابا جان سوم تا پارتو شیر نه. اکای بابا جان 300 روبل داره. همه سوم داره دیگه. میکشیم 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. یا بار میخونیم. اکای علی خان رقم 57 1200 روبل داری اکا جان. اکای احمد رقمی چنده ای؟ 1 2 1 2 اکا جان 0 0. اکای مهاجر بچه رقمی 4 6 برادر 4800 روبل داری. اکای بابا جان رقمی 3 300 روبل داری. برادرها کسی میزنه اوش شود. سلام علیکم. و علیکم با سلام اکای براد زد تبوی. خوش آمدی براد جان. رقم 1 22 تا. رقم 2 11. رقم 3 21. رقم 4 10. رقم 5 11. رقم 6 20. رقم 7 21. رقم 1 اکیای با 22 اوشا برادر 1800 روبل داره. اکای احمد جان اوشا برادر جان 1800 روبل داری. رقم 1 برادر 1800 روبل داری. می نویسیم شیرای نر رقم را می نویسیم. 1 2 اکای احمد. سلام علیکم. و علیکم با سلام اکای راهنما خوش آمدی. برادرای عزیز می نویسیم شیرای نر پفتور اکای بابا جان. پفتور رقم 3.
اکی علی خانم پفتور چور 57 دکم 57 برادرای عزیز رقم 4 رقم 4 رقم 4 6 اکی مهاجر بچه 4 چه 4 4 500 گذارم برات کار اومد گاب نیست اکا جون میگذارونم رقم 4 اکی راهنما گرفت من اکی راهنما رقم 4 اکا جون سم تپارتو اکی مهاجر بچه رقم 4 پست میکن رقم 6 میگیری کی چند سم داره ها تمام براجا من رقم 6 اکی مهاجر بچه گرفت اکا جون نمی حالی چو در واتساپ من نمره کارت تپارتو جوش دستم تا حالی روی کنم برا تمام اکی راهنما برادر جان سم تپارتو رقم 6 اکی راهنما رقم 4 برادر از اکی راهنما سم پارتو برادرای عزیز بازی زرا تمام حاضر گرد نیست اکی راهنما جان تسترش گرشه نر برادر گرد نکنم شیر پلنگو تسترش گیره پردون اینترنت ها برادرای عزیز اکی راهنما شیر نه تسترش گیر بشه و چه اکا جان اخی من برادر رسم که ممکن است خیلی رقم چنده اکی راهنما اکی راهنما پول تا برادر پرس رول رقم با خولی میشه و یکم رقم بگیر گب نش اکی علی خان رقم چنده اکی راهنما 4 برادر رقم 4 خولی یکم خویشمن است رقم 4 اکی راهنما جان سم تا پرت رو برا جان سومش که اومد با رقم خولی میشود من اکا علی خان رقمش برادر میرفته خولی میشود تمام براجون تمام رقم 4 برادر عزیز یکم خویشمن است رقم 4 دا گب نیست تمام رقم 4 اکی احمد کش میزنه برادر رو باش شود میکشیم قرطره شیروی نر قرطره میکشیم نویستی امایا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یک بار میخونیم با دقت برادرای عزیز اکی احمد رقم 1 2 4 900 روبل داری اکی بابا جان رقم 3 0 0 اکی علی خان 57 600 روبل داری اکی مهاجر بچه رقم 6 4500 روبل داری اکی راهنما رقم اکی راهنما دنه رقم 4
دا اکی راهنمای خط زن رقم 4 اکی کیه کو برادر اکی راهنما برادر رقم تا نخوندیم شیر نه دا اکی کیه راز کسی نمیگه خط زن دا اکی احمد رفتیم برادرای عزیز رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 33 تا رقم 5 رقم 6 20 رقم 7 22 تا رقم 5 کیه؟ اکی علی خان برادر 1800 روبل دیگه داری آش شوات شیر نر رقم را می نویسیم برادرای عزیز رقم را می نویسیم کسی نمیگیره برادرو پست نویسه رقم 1 و 2 را بگی اکی احمد گفته رقم 1 و 2 اکی احمد برادرای از می نویسیم رقم را مراد بیک علیکم اکی مراد بیک خوش آمدی براجون اکی مراد بیک خوش آمدی پست اکی مهاجر بچه پست کرد هیچی رد نوی اکی مراد بیک شیر نر جلانی باشه مرحمت رقم خولی هست اکی بابا جون جلانی باشه مرحمت اکی کی را موجی بچه خط بزن 4500 چه اینا اکا جان نمی هول در ایفیر استو برا جان یکی اورا چک تا برده در همین ایفیر نشون میتیم مگذارون تشیر نر اوکش دو تمام 3 و 4 اکی مراد بیک 3 و 4 تمام برادرای عزیز رقم 5 6 7 موندگه خویشمندا مرحمت رقم 5 6 7 یگان خویشمند باشه مرحمت نویسه اکی کی جان با نامی قربت الله نصر الله چک شب تمام برامد اینا براجان سمود رفت 300 روبله براجان 300 روبلی اینا براجان سمود رفت اکی مهاجر بچه سمود رفت شیر پلنگ سم تا گذاروندم براتون علی خان پارتو جورا بو پاکو گاب نیست اکی علی خان باز کاتا پارتو ختم گاب نیست برات گاب نیست اکا جون گاب نیست شیری نار گاب نیست براتون رو بو پارتو رقم 3 و 4 600 رو دیگه دوره 5 6 بگیر سهروب اکی سهروب جان خوش اومدی شیر نار 5 6 اکی سهروب برادرای عزیز رقمی 7 موندگ رقمی 7 اکی بابا جان رقمی 7 اکی بابا جان گاب نیست برا جانو تمام اکی بابا جان گرفتم شیر نار سموی پارتو برادرو اکی بابا جان همون سم دوره اکی بابا جان سم پارتو شیر نار اکی مراد بیک سم دومات شیر نار اکی سهروب جان اکی علی خان اکی علی خان شانسın دوره تمام اکی علی خان هستم
2400 там пафтам шернар короче менависем о zaman 1200 600 рубл 300 рубл 600 рубл суроб акай суробшо омад 00 ду рақам гирифта гай 0 акай бобомуродам 0 акай ки бобоҷон да тамом бародарои азизам шумо тамом бародаро хартар шемшерои нар کسی میزنه برادرها 1800 روبل اوش شوشه شیروی نرد کسی میزنه 1800 روبل اوش شوه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم акай ахмед рақами 1-2 300 рубл дори акай муродбек рақами 3-4 бародар 600 рубл дори акай суҳроб рақами 56 00 акай бобоҷон рақами 7 00 раҷон қартарам мебардорем бародари аз мебинем рақами 1 20 рақами 2 21 рақами 3 21 рақами 4 22 рақами 5 21 рақами 6 3 валид рақами 6 3 валид рақами 7 21 рақами 6 ки буд эфир даем ба занг мезанам то эфир дам акай суробҷон ошер на рақами 6 1800 рубл дори акай суробҷон ош шавата менависем пафтор акай ахмед рақами чанд буд акай муродбек 1-2 акай ахмед пафтор акай муродбек 3-4 пафтор акай суробам пафтор рақами чанд буд 56 рақами 7 бародарои аз акай ки рақам та мегири акай бобоҷон рақам та гири бародарҷон навис рақами 7 тут холиай рақами 7 ягон хоҳишманд боша бародаро марҳамат акай раҷабали рахмо ахмед 900 рубл омад 900 рубл омад якам акай бобоҷон пафтор акай бобоҷонам пафтор бародарои аз акай бобоҷон сум дора акай бобоҷон сум тапарто шеринар дига ҳама дора акай ахмед парто чанд сум дошт тамом касе мезана 1800 рубл ош шаваша як ду се 4 5 6 7 як ду се 4 5 6 7 як ду се 4 5 6 7 я бор мехонем широи на акай ахмед рақами 1-2 600 рубл дори акай муродбек рақами 3-4 00 акай суҳроб рақами 56 1200 рубл дори акай бобоҷон рақами 7 бародар 00 рақами 1 бародарои аз рафтем 20 рақами 2 20 рақами 3
22 تا. رقم 4 20 تا. رقم 5 22 تا. رقم 6 31 تا. رقم 7 20 تا. رقم 6 باقی بود. اکای سوراب جان آش شما برادر. بس 31 برادر رقم 6 1800 روبل دیگه آش شما تا. می نویسیم شیروی نر می نویسیم رقم را. کسی با خوشمنده مرحمت نویسه. اکای احمد پفتور 1 2. اکای سوراب پفتور رقم 5 6 بود. اکای سوراب 5 6. برادرای عزیز با کی خوشمند اکای بابا جان اکای مراد بک برادر عزیز اکای مراد بک پفتور میگیری رقم تا. برادران می نویسیم شیروی نر رقم را می نویسیم. رقم 3 4 7 موندگی های. رقم 3 اکای بابا جان. سومی اکای بابا جان اومد نو. برادرای عزیز رقم 4 و 7 کی میگیره رقم 4 و 7 اکای احمد سندورا 00 رقم اکای کی اکای بابا جان اسم شما رقم 4 و 7 برادرای هم کس میدرو رقم 4 و 7 خولیه. رقم 4 و 7 خولیه خوشمند و مرحمت. رقم 4 و 7 برادرای عزیز رقم 4 و 7 خولیه یگان خوشمند باشه مرحمت. رقم 4 و 7 رقم 4 اکای احمد رقم 4 هم گیر میگه. سلام علیکم چند سومونی میشود 50 سومونی میشود اکای محمد 50 سومون. اکای احمد رقم 4 هم گیر میگه. اکای احمد سندورا با اکای احمد جان سوم پاتو شیر نک پاتو یا 2000 پاتو براجون بوجی کران گیر. رقم 7 برادرای عزیز مون رقم 7 کسی میگیره مرحمت. رقم 7 برادرای یکم خوشمند باشه مرحمت. رقم 7 برادرای عزیز رقم 7 یکم خوشمند هسته. اکای سورو اکای سورو دنویستی باشه 7. تمام برادرای عزیز میکشیم خاطره. خاطره برادرای یک شوریم خوب میشه بود.
یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک بار میخونیم. اکای احمد رقم یک دو چهار. نول نولم اکای سوراب رقم پنج شش هفت. 2100 روبل داری. اکای بابا جان رقم سه نول نولم. برادرای عزیز رقم یک برادرم میبرداریم. رقم یک 10. رقم 2 10. رقم 3 10. رقم 4 10. رقم 5 22. رقم 6 22. رقم 7 11. برادرای عزیز رقم 5 و 6 برش رگی کس خوشمنده مرحمت 900 روبلی. اکی که اکی سوروبای 5 و 6. برادرای عزیز اگر برادر بدروی اگر گویشه تشه میتیم شه. برادرای عزیز پرابلم نیست. مقصد آیا اودام بده هر دی قرطو آیا اودام های. هر دی قرطو آیا اودام های برادر. برادرای عزیز چی میگه 300 روبله سرتیم برادرای یا اون کس میدروی برادر. برادر اون کس میدروی برادرای عزیز یا 300 روبله سرتیم. سرکو 300 روبله تمام 1800 روبله در اکای سوراب بنویس برای که هر دقیقه شهوه 1800 روبله بنویس 300 روبله سر میتیم. برادرای عزیز 300 روبله رقم ها را می نویسیم. پنج شش اکای سوراب برادرها نویسه رقم ها را می نویسیم. شیرای نر برادرای عزیز رقم 1 2 3 4 7 خولیه. برادرها خویشمند و مرحمت. برادرای عزیز جگه خویشمند دیگه نیست. برادرها نویسه. می نویسیم شیرای نه رقم ها را می نویسیم. خویشمند و مرحمت. رقم ها را می نویسیم. رقم 1 2 3 4 7 خولیه. رقم 1 2 3 4 7 خولیه. برادرای عزیز خویشمند و مرحمت.
برادرای عزیز یگان خوشمند دیگر نیست رقم 1 2 3 4 7 رقم 2 4 اکای ارزو رقم 2 4 اکای ارزو جان خوش آمدی برا اکای ارزو udalید که شیر نر نمیدونه رقم ده چی برادرای عزیز کسی کدوم رقمی را میگیرم مرحمت چرا نه رقم 1 2 3 4 7 کسی کدوم رقمی را میدرم مرحمت دلیر اینجا چی خیلی بازی ترینکه اکای دلیر جان خوش آمدی برا جان بازی ترینکه رفته شیر نر 300 روبلی از سر 500 روبل بگیریشه برای کی پیش خور خارخش نیست شد کشیده کن برادرای از می نویسیم چرا نه رقم ها را می نویسیم پنج شش پست تمام گاب نیست اکجان گاب نیست برادرای از یگان خوشمند نیست شروع نر اکای سورو برادر رقم شد پست کرد چند سون دوره توزه 3900 نویس شده جون برادرای عزیز رقم های خولی هست شروع نر کسی خوشمنده مرحمت سفر چی شد چند کس هست اکجان من برادر یک 8 7 بودم برادر و مقصد نه بوزی راسته بود اکای سورو مون رقم شگرفت او زرلون بوده و گفت که خواهیش کم نیست گفت پس دار اگر جلند باشه مرحمت گیر اکای سورو با اونجا باشه میگیره چند روبله بوزی 300 روبله برادر 300 روبله 300 روبل
اکای مصطفی شیر نر زنده باشه مرحمت اکای سفر شما هم اکا جون کدام رقمی رو میگیره رقمی رو میگیره مرحمت اکا گیره بوزی را سر کنیم برادرای از رقم رو می نویسیم شیروی نر 300 روبلی کسی کدام رقمی را میگیره مرحمت نویسی برادرها یک رقم میگیره دو رقم میگیره مرحمت یکی کی چانس من یکی سرو سه و 900 برادرای عزیز رقم های خولی هستن می نویسیم شیروی نر نه اکی سرو رقم 5 حاضر می پرتم تمام براجون اکی سفر گاب نیست براجون رقم 5 اکی سفر میمونه می پافتن گاب نیست براجون برادرای عزیز رقم های خولی هست خویشمند و مرحمت رقم 1 2 3 4 6 7 کسی خویشمند های مرحمت رقم 7 1 اکای علی خان بگی گفته تمام اکای علی خان نه 7 1 اکای علی خان خوش اومدی برادرای عزیز رقم 2 3 4 اکای اردو 2 و 6 گیر میگم اکای اردو 2 و 6 گرد نیست اکای علی خان کورت بود تمام برادر اودی خبر اومدی با چی شیر نر گرد نیست براد رقم 3 و 4 برادرای عزیز 3 و 4 اکای علی خان من کور دبده میگم وقت میوم می نویسم دو طرفه کوکیسه رقم 3 و 4 برادرای عزیز رقم 3 و 4 دا کی میدرویا اکای اردو قطعی اکای سفر برادرای سموتنا پارت شیروی نر اکای علی خان اسم شما 00 برادر مرحمت رقم 3 و 4 رقم 3 و 4 برادران موندگه کسی خوشمنده مرحمت کدوم اکای دیگه من سون پارفته که فکرم اکای کی های اردو اسکندر
اکای اسکندر حفیظویچ براجون مقصد سوم اومد براجون نمیدون سومی کدام میتونه شیر نر نویسه کدام پافتی برادر واتساپ دا بنویس کو اکای اردو تمام براجون اومد نباشم برادر همون اکجان خودتی اومد سمود اومد چرنن اکای اسکندر سمود اومد براجون او اکای کی هم فکر سمش اومد 300 رو بود اومد برادرای عزیز شیروی نر رقمی 3 و 4 دگان خویشمن هسته 00 رقمی 3 و 4 دگان خویشمن هسته پارت افتم اومد اکجان اومد اکای سفر منم سمش اومده گیر پارت افتم تمام اکای سفر جون سمود اومده گیر براجون برادرای از رقم 3 و 4 دگان خویشمن هسته شیروی نر رقمی 3 و 4 ایمیا بوزرا فهمون گاب نیست اکای ایمیا گاب نیست براجون اکای ایمیا بازی 300 روبله برادرها ترینکای توجیکای اکجون من همی رقمش سری رقم 300 روبله برادر 1800 روبل بگیریشه خوی برادر دو رقم گیر خوی 3 رقم گیر فرق نداره براجون دو رقمش خولیه رقمی 3 و 4 خولیه برادر اکای ایمیا جلند باشه مرحمت ایمیا نواج نفته زنده باشی براجون خوش اومدی ادینه که خوش اومدی برادرای عزیز رقم 3 و 4 خولیه ترینکای توجیکه 300 روبلی برادرای عزیز 300 روبلیه شیروی نر کسی خوشمنده مرحمت برادرای عزیز من نمره واتساپ کارت را پافتم خوشمند و مرحمت شیروی نر نمره واتساپ کارت را پافتم رقم 3 و 4 برادرو کسی خوشمنده مرحمت گیره برادرو کارتش کشید رقم 3 و 4 رقم 3 و 4 برادرو 300 روبلی ترینکای توجیکه برادرو 1800 روبل بگیریشه کسی خوشمنده مرحمت یگان خوشمند باشه برادران نویسید برادرای از رقم 3 و 4 موندگه خوشمند مرحمت برادرای از رقم 3 و 4 اگه خوشمند هسته کارت را کشید رقم 3 و 4
یک دو لایک زنده باشی ادینا که برای لایک زنده باشی. برادرای عزیز رقم 3 و 4 خوشمند مرحمت. رقم 3 و 4 برادرای عزیز یگان خوشمند باشه مرحمت. برادرای از رقم 3 و 4 خلی از 300 روبلی کس خوشمنده مرحمت. سنو کارتا هوزی میپرتم چی؟ رقم 3 هم گاب نیست اکجا من از صاحب رقم 3 هم برادرها من کارتم اون نگه هوزی میپرتم تمام اکای سفر جون گاب نیست. رقم 4 دگم خوشمند هست برادرای از رقم 4 دا یگان تا نباشه برادرها کارتا را میکشون. برادرای از یگان خوشمند نباشه کارتا را میکشم شیروی نر. خمیسی هم اکایی سفرده بنویس. برادرای از کارتا را کشم در 6 شدام کشم شیروی نر نویسی در 6 کس کش گوه میکشم. علی جان شویف سلام اکای ابراهیم و علیکم بس سلام اکای علی جان شویف خوش آمدی برا جان. تمام اکای جان برادرای از در 6 کس نباشم کارتا را میکشون. خوش آمدی اکای علی جان. برادرای عزیز رقم 4 موندگه 300 روبلی یگان خوشمند دیگه نباشه کارتا را میکشون در 6 کس کش تمام برا جان منو میکشیم نویستگی رقم را. برادرای عزیز یگان کس میزنه برادرای عزیز خوش باشی اکا زنده باشی اکا زنده باشی اکا علی جان زنده باشی.
برادرای عزیز کسی میزنه 1,500 آش شوا برای که یک خطش نیست. 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 برادرای از من از 3 خطش اینجا میسته. یک بار میخونیم. رقمی اکای علی خان رقمی 7100 اکای اردو رقمی 2600 اکای سفر رقمی 5300 کسی میزنه برادرها 1,500 آش شوا. رفتیم. رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 12 برادرای عزیز رقم 7 با 12 آش شوا شیروی نر. رقم 7 با 12 آش شوا شیروی نر 1,500 دلار. رقم را می نویسیم شیروی نه. رقم را با می نویسیم. رقم 7 کی بود؟ اکای علی خان و شاتا براجان 1,500 دوری. اکای علی خان همینجا باشی براجان بنویس رقم تا. برادرای از رقم را می نویسیم شیروی نه. رقم را می نویسیم. برادرای عزیز رقم را می نویسیم شیروی نه. ایفی را پیش کنید برادر. رقم را می نویسیم. رقم را می نویسیم شیروی نه. کسی با کدام رقمی را بگیره مرحمت. اکا علی خان کرده برو ماچی بو نه نویستی سای کرده رفوه. پفتور اکای اردو پفتور. اکای اردو رقم چند بود؟ 26. اکای اردو پفتور. برادرای از یگان خوشمند دیگه هسته. اکای اردو پفتور. برادر رقم ها نویسه شیروی نه. رقم ها را می نویسیم. برادر پلی اکای اردو آمد برد. خیلی تکرار کن. گپ نیست اکا جان. 300 روبل برادر سری رقم 1800 روبل بگیرش شیر نر. خوشمند باشی مرحمت. اکای دوید
خیلی بود میکنن اکای دوید چرنر ایده برادر جان ترینکای توجیکه یا برادر همی سما می پارتوی یا رقم تا می نویسی کدام رقمی را میگیری برادر دو رقم میگیری رقم را می نویسی ما خارطه برادر دبلوش میمونم نام تا می نویسم میگم فلان آدم ای فلان رقم ای فلانی ای وقت که برادر خارطه را کشیدم رقم بلند برآمد برادر جان 1800 روبل برد میکنی شیرینر اکای برات زبرات شیرینر قطعی اکای دوید خوشمن باشه اکا جان مرحمت برادرو یک نفهمیم برادر من خودم گفتی گپا که گاو میزنم در افیر که برادر کی برد کار مقصد خوشمن باشه مرحمت برادرو رقمتو هم نویسید اکای سفر رقم 15 15 اکای سفر یکم خوشمند دیگه هسته برادرو نویسید اکای سفر جان سونتا پارتو شیر پلنگ برادرای عزیز رقم 347 موندگه اکای دوید خطی اکای برات زبرات خوشمند باشه مرحمت پافتم تمام اکا جان اومد اکای ارز جان شیر نر اومد چند سمیای با 300 روبل برادر سری رقم 300 روبل 1800 روبل بگیری شای برادر عزیز اکای کیم سم شما اکای سفرم خیلی پول میگذارنیم برادر نمره واتساپ کارتا در بری بلو اکای دویجان هست شیرینر اینا برادر بو میپرتم نمره واتساپ کارتا را اینا هودی بو میپرتم شیرینر اینا برادر نمره واتساپ کارتا برادر جون بعد اکای سفر علی هم 00 رقم 3 اکای نوردین اکای نوردین خوش اومدی برات رقم 3 اکای نوردین برادر رقم 4 و 7 یگان خوشمن هست رقم 4 و 7 یگان خوشمن باشه مرحمت شانسومیای 300 روبله اکای نوردین 300 روبله کارتا الف دارین نه اکا جان کارتای الف نداریم شیرینر ده همین نمره اگر از تاجیکستان گذارونی براجون پارتو 50 سومونی میشود از بربانک رسیا پارتو پرسنت چه ایما مینوس کنه براجون 50 سومون پارتو هم پرسنت برادر مینوس کنه ایما رقمی هفتم اکای پارتو افتم اکای سبرجون سومو دوم شیرینر اکای زوهی رقم 4 3 و 7 اکای نوردین ده 3 و 7 بنویس اکای زوهی ده رقم 4 برادر سوموتون پارت شیروی نه مهاجر بچه 74 گیزی سه نویستگی برات اکای کی جون شیر نر برادر جون اکای مهاجر بچه شیر نر من این خاطر برادرای عزیز سمو را پارتوی خاطر کشم شیروی نر سمو را پارتوی خاطر کشم اکای زوی جون قطعی اکای سوم تا پارتو شیر نر دوست نورد
برادرای عزیز به نام دوستمراد برادر کی پرتوف نویسه. کارتای الف هم گیریم. تمام اکا جان سحری کارتای دوشنبه سیتی میگیریم. شیر نر سحری کارتای دوشنبه سیتی میگیریم. برات زبرات سه بورس اکایز برات زبرات شیر نه رقم چنده اکای زبرات زبرات 900 روبل اومد نگه پافتون رقم چنده اکای برات زبرات شیر نه رقم خولی شد برات جون 3 بار برادر داخل میکشیم شیر نه عزیز شیروی نر مقصد کسی سوم پافتگه سرا زنویسه که پافتم اکای زویر سوم شما 900 روبل اکای دوستمراد برادر همی اکای دوستمراد اینی کیای برادر عزیز اکای کیای اکای دوستمراد اکای کیای برات ز اکای نوریدین سوم تامه پارتو شیر نر سوم تا پارتو براجون قرطه کشیم 1200 روبل اکای کی باشه 1200 روبل پارتوفتم اکا جون 1200 روبل اختای گذروندی اکای تمام براجون تمام اکای نوریدین 1200 روبل اومده گه زویر دایش او اکای نوریدین اکای نوریدین جون برادر جون چک تا در واتساپ هم پارتو اکای زویر جون شیر نر من همی قرطه خولی شو برادر جون دختم نویسیدی همه نومه همه نویستگی تمام برادر رو میکشیم شیروی نر اکای نوریدین ها همجا تا اومدگه چک نمیدونم برادرای عزیز مقصد در واتساپ نویسه وقتی سومتون رو پافته برادر جون در اوجا اکای زویر ایش اکای زویر خولی بای دورا دوستمراد نوریدین ایویچ اومدگی 900 روبل 1200 ها ممکن اکای زویر 900 اکای زویر 900 سوم پافتگی در اینجا برادرها 2 تا 900 روبل اومدگی شیروی نر یا تا 1200 کی پافتگی برادر 1200 برادرای عزیز کسای سوم پافتگی در واتساپ نویسه شیروی نر مقصد وای نکنیم برادرها چکتون واتساپ در پارتوی برادرای عزیز پروس از سومتون برادرها کو می پارته در افیر نومتون دیگه چی در اوجا دیگه چی برومده سای در چک برادرای عزیز در واتساپ برادر پارتو چک تا سرا زمین سوم دوما در واتساپ چک تا پارتو خوشی سوکنین من در تگی چکم نویستگیم تمام براجون همین خود نویسته باشید تمام اکای برات زبرات 900 روبل اکای کی 1200 روبل اکای نوریدین بنویس تمام برادرای عزیز میکشیم خرطه را 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم شیروی نر اکای اردو رقمی 2690 اکای سفر رقمی 150 یا 5 خولی رقم 1500 اکای نوریدین رقم 37
600 روبل داری. اکای زهیر رقم 4 600 روبل داری برادر. رفتیم برادرای عزیز. رقم 1 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 رقم 7 برادر 10 رقم 6 با 21 برادر اوش شوه 1800 روبل داری. رقم 6 رقم ها را می نویسیم. کدام چیز داره رقم 70 سر از نشوندن گریم. اکه رقم چنده؟ 2 و 6 اکای اردو پفتور پفتور اکای زهیر رقم 4 پفتور براد زبراد اوزود بیزی بومادیستای پفتور اکای نوردین هم پفتور رقم چنده؟ 3 و 7 پفتور 3 و 6 بگی اکای براد زبراد شیرنر تو مقصد یا برادرمون کارتش پس نکنه مون کارتای باید اون کس دودن نمیتونیم شیرنر عذر زیاد اکای براد زبراد. رقم 1 و 5 موندگی برادر رقم 1 برادر من اکای براد زبراد گرفت. برادر رقم 5 کی میگیره؟ رقم 5 کی بودو بوزی؟ رقم 5 برادر کی میگیره؟ براد زبراد 900 روبل پافتگی های او بوزی کرده نبده کنم رقم بوزی شد نمیست. علی خان 6 گیروش برای اکای علی خان رقم 6 برادر پرای رقم 5 خوله اکای علی خان رقم 5 هم میگیری؟ رقم 5 علی خان گاب نیست اکای علی خان اومد اکای علی خان دوره گمشون همین سخت رازه همه سندورا تمام برادرای عزیز من خاطر هم میکشیم وقت گاوزن شب راست گاوزن که مقصد فرمی دوره ای دوره بای دوره تمام دم خب نیست 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار بخونیم اکای اردو شعر نر برادر جان اوجه قرطه برادرای از افیراتون خفوه ما مقصد قرطه را اوجه ننویسونده دیگه برادرو گرفتم همین کس برادر نامش نویسوندگیم هوای هست برادر جان شعرهای نر برام خاطر افیراتون را پیش کنه برادرای از افیراتون را پیش کنه خم میخونیم برادرای عزیز اکای اردو رقم 2 6 1200 روبل داری اکای زهیر رقم 4 300 روبل داری اکای نوریدین رقم 3 و 7 00 اکای براد زبراد رقم 1 600 روبل داری اکای علی خان
رقمی 5200 روبل داری براجون عثمان. کسی میزنه برادرها اوش شوا. رقم 1 21 تا. رقم 2 22 تا. رقم 3 12. رقم 4 20. رقم 5 10. رقم 6 10. رقم 7 21. برادرای از رقم 2 با 22 برادر اوش شوات. رقم 2 با 22 1800 روبل اوش شوات شیرنار. اکی بود؟ اکای اورجون اوش شوات شیرنار. رقم چند بود اکای اورزو؟ رقمش 2 6. اکای اورزو یک پافتور براد زبراد گفته. یک پافتور. اکای زویرم پافتور. رقم چنده؟ رقم 4 پافتور. 7 یک بگی 7. اکای علی خان رقم 1 دا برادر براد زبراد بوزی کردی سای 7 و 5. 7 و 5 اکای علی خان. برادرای از رقم 3 کی میگیره؟ رقم 3 دایگان خوشمن هستای. رقم 3 اکای دلرجون شیرناش سم تا پارتو همه سم دورا براد زبراد. اکای زهیر اکای اکای نوردین یا گرفته بوزی نه. اکای دلرجون سم تا پارتو براجون نیست نمی میشه. رقم 3 اکای علی خان رقم 57. اکای دلرجون سم تا پارتو رسکی شیر پلنگ. نول نول. یکا همو اکای براد زبراد. کسی میزنه برادر اوش شوا شیروی نار 1800 روبل. کسی میزنه اوش شوا. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم شیروی نار. اکای اردو رقم 2 6 2400 روبل داری. اکای زهیر رقم 400. اکای دلیر رقم 300. اکای علی خان رقم 57 600 روبل داری. اکای برات زبراد رقم 1 300 روبل داری. برادرای عزیز با دقت. رقم 1 11. رقم 2 30 تا. رقم 3 11. رقم 4 11. رقم 5 12. رقم 6 20. رقم 7 10. رقم 2 باکی بود. اکای اردو شواتا برادر باسی. رقم 2 شواتا 1800 روبل دیگه باداری. 2 6 اکای اردی های 2 6 اکای اردی بنویس رضا. پافتور اکای زهیرم. اکای علی خان پافتور. اکای علی خان رقم چند 7 5 7. حسن با همین برادرمون یگون روش در دوره چی همین اکای کیا اکای حسن نسیم. اکای نسیم جان شعری نر همین خودت نبودی برادر جان. ما تر بازی تا دیدگیم برا جامعه یکم روز نیستم در این کانالو برات.
تو در واتساپ بنویس ما در کزاد میکنم شیرنار. هفتور اکای دلیرم. رقم چند بود؟ اکای دلیر 3. اکای علی خان ننویسم دی هفتور. برادرای عزیز رقم 4 و 1 در کی میدرو؟ رقم 4 و 1. رقم 4 و 1. براد زبراد رقم 1. اکای نوریدین رقم 4. تمام. برادرای از قطر هم میکشیم. اکای نوریدین اون سندورا نه. اکای دلیر اکای دلیر جون شیر نه سم تا پارتو براجون یگون سم پارتو شیر نه بسیوتر 14 بگیرش نمیشه. میش دک براجونو دیرتر کردی شیر نه دیر کردی شیر پلان. این دفعه برادر رقم 100 روبل اومد ایا کس. اکای زویر نه 100 روبل اومد. اکای زویر 300 روبل اکای دلیر جون اومد. آبا چه ایسی برق نمیزوخ نمیشه. میگیردم بدم کردم. براد سندورا. اکای براد سومه پارتو شیر پلان. نورالی اومد. اکای نورالی اکی بوشه. 907 تمام اومد اکا جون اومد. دورم 300 روبل تمام. اکای براد میدونم اکا جون خیلی که برادر مهم اکا میدونم جن نویسنده سنشیر نه با هم خاطر نه پرسیدم گفت هست. خب میگم 900 روبل. اکای زهیر 900 روبل اومد بلند آسان 900 روبل اومد. 600 روبل دورا. اکای علی خان سندورا. اکای علی خان برادر رقم تا برادر جان سوم پرتویی. اکای علی خان نگرفته بودیم. هفتورم. اکای نوریدین هم هفتور. تو رقمای هفتور همه هفتور هست. هفتور نویس. اون نویس خونده استم. کی پول نداره گاوزن خیلی تمام کشم تمام. اکای دلیر اومد. علی خان 600 دور تمام اکا جان. اکا علی خان رقم نگرفته این دفعه. اکای علی خان دور تمام 600 روبل داشته. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم شروع نه. اکای اردو رقم 2 6 3600 3600 روبل دوری براجون. اکای علی خان رقم 5700 اکای دلیر رقم 300 اکای براد زبراد رقم 1 اکای زهیر رقم 4 600 روبل دوری براجون میبرداریم برادرای عزیز. رقم 1 رقم 1 11 رقم 2 23 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 تا برادرای از رقم 2 با 23 و شما شیر نه. اکای کیه؟ اکای اردویه. اکای اردو 1800 روبل دیگه و شما تا. اکای زویر پافتور رقم چنده اکای زویر؟ رقم 4 اکای زویر پافتور. اکای براد زبرات هم پافتور رقم 1 اکای براد زبرات شیر نسون پارتو. اکای دلی جون خواهد پاستای برادرای عزیز. اکای علی خان پافتور رقم چنده اکای علی خان؟ 57
акай Алихан хитам сум парту шер нар акай брат забратам бародарои азиз рақами 2 6 акай кай акай урзуҷон шер нар акай урзу куҷо рафт акай урзу ҳами ҷаи навис шеф 55 алло гӯш каестам акаҷон 3000 парту тамом акаҷон дар ватсап ман дар картата ман орзу гуфта навис браҷон сумуд ҳоли мерава сумуд дар ҳами эфир мерава шер нар дар ҳами эфир сумуд мерава 600 рубл 900 рубл акай Нуриддин ҳам омад Нуриддинович ахмеда не акай ахмед не ҳамун акай ки дори душанбе сити браҷон надорум шер нар дар ҳамин номеро парту бародар процент чайма минус ки шер нар рақами акай Нуриддин рақами 3 ра бародар мана хидмат гирифтӣ акай Нуриддин ягон рақам бароли Дӯстмурод Нуралиевич сум омадага бародар намедонам номи ҳамин дар эфир мақсад дига чия дар иҷо дига чия акай киҷон акай шеф шерпаланг ака 900 дорум тамом акаҷон акай брат забрат 900 рубл омад 00 намеоли пулиш омад партов нав тамом ина 900 рубл па ҳафта дӯстмурод акай ҳами забрат мунда шери нарх шондай о мегум ки боша ҳами одам ҳайрон шино хидмат 900 рубл акай Алиханам партов дига ҳама пул дора акай Нуриддинҷон мепартои шер нар рақами 3 да сумта мепартои акай Нуриддин акай Нуриддин акай орҷон уҷа пафтор гирифтум шер нар пафтор гирифтум браҷон акай Нуриддин шери нар 600 рубл партовту мега акай Алихан партов акай Нурали акай Нурали амон раф узгарги пулиш чеша мекани би акай Нуриддинҷон браҷон мақсад ман ҳамчуда браҷон 600 рубл кинкай омадага шер нар мақсад нав акай Алихон 600 рубл чекта да ватсап парту браҷони Абурхай чекта да ватсап парту Нурали фе акайҷон медонум шери нар акай Нурали фе бародар 600 рубл чека да ватсап парту брат 600 рубл хаби 600 рубл рафт бародарои азиз кадомид мепартои бародар ё дар эфир ё дар ватсап чека навис раза бародар чекта мақсад дар ватсап ё парто ё навис рақамуро нависти ҳамаша 600 дора акай Нурали 600 рубл партаги буд рақами 3 гирифт 300 дига дора ҳамахе тамом рафтем бародарои азиз як бор қартара мебарем шерои нар мекашем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 як бор мехонем акай зоҳир рақами 400 рубл дори акай брат забрат рақами 1 600 рубл дори акай Алихон рақами 57 00 акай Нуриддин рақами 3 300 рубл дори акай Орзу 26
4800 روبل داری براجان. کسی میزنه اوشا شروع نه. رقم 1 10. رقم 2 11. رقم 3 3 دما. رقم 3 دما. رقم 4 12. رقم 5 2 تا توز 22. رقم 6 10. رقم 7 21. رقم 3 اکای نوردین جان آش شماتا شیر نر. اکای گابزنی افیر شیر نر خش آمدی براجان گوش کدی سمتن نویس براتون. رقم 3 برادرو با 3 دمه 1800 روبل آش شماتا شیر نر. می نویسیم برادرو رقمو را. هفتور اکای زهیر. رقم چند بود؟ رقم 4 شیف کو اکا کو یستم گذارم. اکای شیف برادر جان رقمو خولی شو شیر نه. پفتور اکای نوردین هم پفتور. رقم چند بود؟ 3 پفتور. اکای علی خان پفتور 57 دکا. رقم 1 اکای براد زبرات. اکای گابزن افیر شیر نه جواب میتیم شیر پلنگو برادر جان. حالی برادر سکنی بینم اومدگی هستم و شیری نر. برادر تو چی پفتی برادرم؟ برادرای عزیز رقم 2 6 اکای کی میگیری برادر؟ اکای ارزو دامه افیر باشی برادر جان. رقم 2 6 شد موندگی میگیری یا نمیگیری؟ لبای توجه نامده چکتون نه این برادران میگیرن از شامی سیتی از بیربان که ما می پارتیان می بیایو لیکن شما نامده نه پروکرم ده ایفیر گفتم کو چکتون پارتی ده واتساپ کنی باید بینم تمام. اکای ارزو من پفتور برادر گاب نیست برادر رو خاطر میکشیم ولی اکای جون گاب نیست ولی میبینم برادر اکای ارزو رقم خچ پفتور گرفته سای. برادرای عزیز تو رقم شاید برادر پاس نکنه ده یک دیگه دودا نمیتونیم. رقمای اردی هم پفتور نویسین همه پفتوره. کدوم سیم نداره گاوزم؟ اکای علی خان بزدوره. اکای علی خان برادر جان رقمی اکای علی خان ننویسونده. برادرها 57 برادر اکای علی خان بازی نمیکنی در رقمو چهل نه اکای علی خان رقمو دا بازی نمیکنی. پفتور گفته اکای علی خان سمو تمام شده اگه براجون پارتو سم تا پارتو اومده گه اکای علی خان سموش اومده اکای علی خان اومد چهر نر اومد دیگه ایش که همه دوره اکای علی خان در رقموی خودش در اومد همه در رقموی خودش اکای شیف جان شیر نر نوالی برادر جان میبینم اکای واتساپ ناو دیدم برا جان دا برادر دا کارتا سمود گذاشتگی نیست شیر نر دا کارتا سمود نگذاشته ولی برادر جان وایش پرویکا میکنم بو چک پرا پارتو چک اومده پرا نیست 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونیم برادرای از میخونیم اکای زوی رقم 400 اکای نوریدین رقم 3800 روبل داری اکای
چی؟ کدام برو اکای برات زبرات اکای برات نه برات خیلی نسونده بدی برات زبرات شیر نه رقم 1 300 روبل دوری اکای ارزو رقمی 26 4200 روبل دوری اکای علی خان رقم 5700 رقم 1 رفتیم 21 تا رقم 2 20 تا رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 تا رقم 6 20 تا رقم 7 22 تا برادرای عزیز رقم 57 برادرو وارش لگه شیرو نه 900 روبلی کسی خوشمنده مرحمت بدرویا 900 روبلی وارش لگه رقم برادرای عزیز اگر هم که دروی مرحمت دروی اگر گوی نه برادر رقم 3 اکی نوردین برادرای عزیز رقم 3 اکی نوردین درو اومد یگم خوشمند دیگه هستای رقم 4 اکی سورو برادرای عزیز یگم خوشمند دیگه هستای اکی زور رقم 3 اکی نوردین درو اومد رقم 4 اکی سورو 900 روبلی برادرو بارش لگه 900 روبلی 57 علی خان ای مای میدونم اکای علی خان هر دی رقمای خودت برادر جون ورکه دیگه شیرنار هر دی رقمای خدای برادرای عزیز رقم 1 2 6 موندگی خوشمند و مرحمت 900 روبلی برای رقم 6 نوریدین رقم 6 اکای نوریدین جو رقم 6 هم گیرم شیرنار دو رقم اکای نوریدین کسون داره گیر باشم اکای نوردین برادر دو رقم 3 و 6 ها گفتای تمام برادرای عزیز رقم 1 2 کی میدروه 900 روبلی برای رقم 1 2 1 2 برادران 900 روبلی برای 5700 روبل برادرو آش شوا کسی میزنه برادرو رقم 1 2 اکی سوروب اومد سمش اکی دوسمرود نورالیویچ اکی برات زبرات بوشه اکی همی دوسمرود نورالیویچ چیری نه در واتساپ مد برادر جان گذروندم تمام اکا جان اومد اکی سوروب جان اومدگی های اکی برات زبرات 2000 برادر همجا پافتگی های دوسمرود نورالیویچ هوای ایام اکی دوسمرود نورالیویچ چیری نه رقمی کدام رقم میگیری برادرم اکی برات زبرات شیرپلنگ کدام رقم میگیری سم گذروندی کدام رقم میگیری الیو رقم 1 ها اکجا مقصد اونجا کارتا نمبر تلفن قدیما نمبر تلفن اون قضیه که مقصد در کارتام نکی میپرتایده مقصد ها نمبر تلفن میزنی اردو ما پاس گفته اکی اردو پاس ها مایلش اکجا من اونجا دستم رقم 2 موندگی یگم خوشمند رقم 2 برادران 900 روبلی کی؟ 600 دیگه؟ نه 2000 300 روبل اکی سفرعلی پافتگی براجون اکی سفرعلی برادر ایسون برادر جون ما پاستم تمام اکی جون خودت پاستی شیرنر رقم تا گرفتگیان رقم 2 سفر اکی سفر جون شیرنر 600 روبل دیگه پارتو بچه اوچا رقم 600 روبل دیگه پارتو واره برادر واره شلگی 600 روبل دیگه پارتو 5700 روبل کسی میزنه او شوا رقم همه رو نویسوندگی کنی
57 اکای علی خان های 36 اکای نوردین های سوراب سمش اومده اکای سورابا اکای برات زبرات از اون چوب رقم یک تمام واتساپ جواب ته گاب نیست اوخی اکای کی جون واتساپ جواب میتیم شیری نرم به برادر جون هم برای گذرونیم شیری نر برای گذرونیم برادر جون اکای سفر برادر میگیری رقم تا رقم دو میگیری 600 روبل دیگه پارتو برادر رو قرطه کشیم رقم دیگه گرفته رقم دیگه اکای سفر گرفته 300 روبل پافتگه برادرای عزیز 900 روبلی شیروی نر شیف نامده اکای شیف جون شیر نرد نمیدونم برای جونم نامده شیر نر می اومد با جون دل برادر میگفتم دفعه دیگه تمام برادرای عزیز رقمی دو را یکم کس نیست خویش من قرطه را میکشم کسی میزنه برادر 4800 اوش شوا برای اجرات نمیکنیم رقم دویش که نیست 4800 برادرای عزیز کسی میزنه اوش شوا یا بار برادر قرطه را شوریم مقصد که برای کسی میزنه برادر 4800 اوش شوا شوا برای که یک قرطه خولی های چندی های 300 روبلی های براجون کن 300 روبلی های کسی میزنه برادر اوش شوا یک رقمی دو خولی های 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 برادرای عزیز 3 قرطه لیش نه برادرای عزیز بله برادرای عزیز 4 800 کسی میزنه و شواشروی نر میبینیم برادرای عزیز رقم 1 یا بور بخونیم سمورا رقم اکای علی خان رقم 57 00 اکای نوردین رقم 36 00 اکای سوراب رقم 4 00 اکای برات رقم 1400 روبل دوری براجون اوشا دابلو پول داشت اکای برات 300 روبل داشته توری کردی شوخی تمام داشت اینجا کسی سندره ده اینجا ادل نبونه پاس کرگی و اکای کسی پاس کرگی رقم 1 برادرای از رفتیم 21 تا رقم 2 21 تا رقم 4 رقم 3 برادر 21 تا رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 تا برادرای عزیز رقمی کراچی رقمی 1 رقمی 3 برادرو بره کدگه کسی خوشمنده مرحمت بدره 2400 روبلی خوشمنده مرحمت 2400 روبلی برش لگه کسی جلنگ داره مرحمت بدرویا رقمی 1 رقمی 3 21 برادرو برش لگه یک سه اکت سرازن نومشه 2400 روبلی برادرای عزیز
акай орзуҷон шер нар бародарҷон ванами сумта мепартем не дафи дига тамом гап несай бародарои азиз барада ягон кас медуроя 2400 рубли ягон кас медуро барада 2400 рубли барая бародарои азиз касе хоҳишманда марҳамат нависа 2400 рубли рақамои кия акай нурдин қати акай брат забрат бародаро ду бара акай суроб рақами 2 ягон сундор акай суроб акай суробҷон парто шер нар сума парто братҷон 2400 рубл парто брат бародарои азиз ягон хоҳишманд дига аста 2400 рубли барая 2400 рубли барра шидагай бародарои азиз каси хоҳишмандай марҳамат мана бародар сумта мепартом шери нар сумта мепартом акай суроб ма орзуем гуфта тамом акай орзуҷон номере ватсапта бародарҷон мада навис сраза набошам номере картата номерои картата браҷон сраза навис даватсад ма акай орзу бародар сума орзура партоин тамом акай брат забрат суми орзура ҳоли мепартем шер нар бародарои азиз то бародаро то сума пафтана шерои нар каси хоҳишманда 2400 бародаро бидро акай суроба сумшомад 00 навис акай суробҷон ватсап мада навис шер нар ватсап да навис акай суроб номерои картата парто да ватсап акай орзу акай орзу акай орзуҷон ватсап мада бародар номерои картата парто шери нар бозия сар кун кортай гап нест акаҷон ҳоли сар мекунем шер нар манам ҷа бародаро акаҷон номерои карта сраза парто акай орзу гап нест каш тамом бародар дасте одам мекашем бародарои азиз набошам 2400 да бародарои азиз мақсад худаш 4800 буд 400 дига дур омадан 6800 7200 меша бародарои азиз касе мезанад 6000 бародар ош шава 6000 касе мезанад ош шава бародарои азиз рақами 123 6000 бародарои азиз касе мезанад ош шава акаҷон манедав ҷои холӣ мешава шерои нар ҷои холӣ мешава браҷон идаф мешава ҷои холӣ мешава шери нар ҷои холӣ мешава рафтем 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 карта бародар инамҷа меиста шерои нар мехонем варая бародаро акай брат забрат рақами 1400 рубл дори акай нурдин рақами 300 акай суроб рақами 200 браҷон касе мезана бародаро ош шава 6000 бародаро ош шава шав рафтем рақами 1 10 рақами 2 10
رقم 3 20 تا. رقم 3 اکی بود؟ اکی نوردین جان آش شوتا شیرنش 8000 داری براجان آش شوتا 6000 داری اکی نوردین 6000 نویس دالش برادرای از دالش میریم شیروی نار می نویسیم برادرو کسی کدام رقمی را میگیره با مرحمت 3 و 4 اکی سورو می نویسیم برادرای از رقمو را اکی نوردین اگر در رقمت نداره براجان او کس گمه درو علیکم علیکای اکی سالمون او شیر نر مقصد برادر جان گپ زیادی نشوه شیر نر برادر جان بدرو تماشا کن میفهمی شیر نر پفتور اکی نوردین جان رقم چند بود پفتور هست؟ 3 و 6 اکی کی جان برادر اکی کیای اکی سوراب جان اگه رقم دیگه اگر شیر نر اکی نوردین پفتور که رقم شب راجان اکی نوردین رقم شب پفتور که 3 و 6 اکی کی جان اگه رقم دیگه 3 و 6 اکی نوردین پفتور اکی علی خان رقم چنده 5 و 7 اکی علی خان در رقمش پفتوره 4 و 5 برادر عزیز اکی علی خان هم برادر رقمش پفتور گرفت برادرای که برادرها نو اومده خوش اومده همه کسا شیروی نر رقمو برادرها پفتور رفته سای برادرای عزیز کسایی که پاس کردن بعد میتونه بلیت گیره برادرای عزیز بعدی برای پفتور نمیشه وکو نه اکا جان برای که مقصد 1 و 2 من برادر گرفت 1 و 2 من ای اکمون گرفت اکی تمام برادر تمام اینا اکی ارزجان سمتا روی میکنم اکی ارزجان عذر زیاد براجان که مقصد وقتی شما را گرفتیم براجان برادرای از بهره بود با همون خاطر شیرای نر ایما کدام کرتا اکی سوراب جان اکی سوراب کدام کرتا اکی سوراب رقم 2 نه اخدا پشت اوجا کی زبط کردی اکی سوراب باز 3 و 4 زبط کردی اکی سوراب 3 و 4 برادر گرفتگی بازی 3 شوج پفتور گرفتگی رقم 4 موندگی رقم 4 اکی سوراب جان رقم 4 اکی نوردین در رقم 7 بگی تمام برادر جان رقم 7 من اگرتم اکی سوراب رقم 5 نویسوندی برادر من رقم 5 هم میشه تا برادر جان 4 و 5 اکی علی خان 5 گرفته اکی علی خان گفت که رقم 7 بگی تمام اکی سوراب سومش چند خیلی اکی اردی برسکی 4000 چند 200 اسکندر شو حافظوی اکی اسکندر شو حافظوی برادر من اکی ارزجان خودت رفت برادون 4200 رفت برادرای از قطر میکشیم همه رو نرسوندی کی دسته اوخی 4 و 5 اکی کیای سهراب کنی 4 و 5 اکی سهراب خای 3 و 6 اکی نوردین اکی علی خان رقم 7 1 و 2 تو افیر نگاه کن من دست پول روی کسم نگاه کی رقم را کی گرفتگی پفتور گرفتگی رقم هم بری بالا اکی من اکی لنگ اکی برات زبرات نه اکی برات نه سوندگی باره اینها رقم 1 و 2 برادرای عزیز ابردگان نویسه شیرای نر اکی بود برادرای عزیز همین سموتونه برادرها وقت که برادر قرطه کش رسیم التماس برادرای عزیز مقصد سمی شما را میپرتیم شیر نر
وقتی قرطه کشی رو کردی ایمه تمام اینا این نمی اکمونه چه نوم خود نومش خون نومش چی اسم میگه برادر جان نام تا با توجیکی نویس شیرینار نام تا انگلیسی را خوندن اتونستی اسم شیرینار ونج نویس ونج اکی ونج سم تا پارتو اکی ونج سم تا پارتو همه سم داره ونج پارتو خود ببینیم علی خان 300 روبل پارتو اکی ونج سم تا پارتو شیرینار سم تا پارتو خاطر کشین 300 روبل برادر 300 روبل دو قرطه گرفتی 600 روبل میشوه اکی سفر جان وقت که برادر جان وقت که ما روی قرطه را خالی میکنیم تو بنویس رقم تا شیری نه من نمیتونم برادرها افیراتون پیش کنه شیروی نه 4 و 5 اخی اکی سوراب جان سم تا پارتو اکی سوراب ختم برادر سم تا پارتو اکی با کیا تسی بلند آوردم تو اکی سوراب قطعی اکی منمی ونج برادرها سمتون پارتوی برادرای عزیز سمتون تسترک پارتوی قرطه را کشیم شیروی نه اکا یگان تا دوشنبه سیتی ندارم نه اکا جان دوشنبه سیتی نداریم شیر نه پگم اکا سروب سم شمک نول نول بزروندم آمد اکا جان اکا ونج برادر میگیری رقم تا شیر نه پات و شیر پلنگ تمام گب نیست رقم 1 و 2 برادر یگان خوشمند دیگر سر رقم 1 و 2 گب نیست اکا گب زن افیر گب زن اکا جان گوش کردیسم شیر پلنگ اکا گب زن افیر گوش کردیسم دفعه دیگه گب نیست اکا جان اکای سفر 1 و 2 تمام اکای گبزن افیر رقم 1 و 2 اکای گبزن افیر برادر سوم تا پاسو شما پافرک باشی واتساپ در نویس بابا جون تمام اکای بابا جون شیری نار تمام براد جون تمام برادرای عزیز اکای کی جون اینجا بازی ترینکه رفت شیر نار ترینکه توجیکی اکای گبزن افیر شیر نار گب نیست اکا جون زنده باشی گب نیست اکا جون اکای اهل دین شیری نار ترینکای توجیکه 300 روبل سری رقم های برادر 1800 روبل بگیری شای برادری عزیز برادر 1 قرطه میگیری 2 قرطه میگیری 3 قرطه میگیری برادر مرحمت وقتی که برادرایی که بزدارن قطرون پس کنن شما میتونه گیره اکای گبزن افیر سم تا پارتو شیر پلنگ سم تا پارتو اکا جونون کنی ببینم یا کمون تمام اکا جون تسترش گشتر نر مردمش داره 1400 من چی شد 1400 اکای کرد اگر نبینم باشه نویسه ببینم سموی که برادرها پس میکنن 1400 دیگه نبینویس اکا جون 1400 تو همه جای شیر نر یگان جون نمیشه
کاتلینگ دیده هیچ خیلی بازیه بفهمون آخر بازی تا اکای شریف جان شیر نر ترینکای توجیکه گریشای برادر جان 600 روبل اومد اکای خیام اگزاتر رو پسیموشینه اومد برای جان زنم افیر باشه ها گابزن افیره اکا جان گابزن افیر خودتی برای جان تمام برادر سومش اومد فکرم گابزن افیره برادرای عزیز رقم رو نسوندگی مایی مفتای تمام رقم یک و دیگر گابزن افیر میدونیم شیروی نر کسی میزنه 1800 روبل آشا برادرو همین سمو کنه مقصد کدام بازی میکنه پفتور مقصد سم تا بسوتار پارتو براجون جد نکنیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم شیروی نر اکای سوراب جون رقمی 4 و 5 0 0 اکای نوریدین رقمی 3 و 6 5400 روبل داری اکای علی خان رقمی 7 0 0 اکای گابزن افیر رقمی 1 2 0 0 شیر پلنگ رقمی 1 برادرای از میریم رقمی 1 21 تا رقمی 2 21 تا رقمی 3 22 تا رقمی 4 22 تا رقمی 5 20 تا رقمی 6 10 تا رقمی 7 20 تا برادرای عزیز رقمی 3 قطعی رقمی 4 برادرو واره کدگه 22 دا برادرای عزیز 900 روبلی کسی خوشمنده مرحمت بدروه برادرای عزیز رقمی 3 و 4 اکی های 3 اقل نوردین اکای سوراب قطعی اکای نوردین برادر واره کدگه 900 روبلی واره دا کی میدروه شیروی نر 5700 روبل ویگریشه کسی خوشمنده مرحمت نویسه تمام براجام واره دا پاس بده برات برادرای عزیز رقماتون واره دا کی میگیره برادرای عزیز واره دا کی میدروه 900 روبلی بازی ترینکه برادرای عزیز واره شدگه 900 روبلی من میدروم رقمی چنده اکای برات زبرات رقمی چنده برادر میگیری رقمی 1 تا برادر جان میگیری من میدروم تمام رقمی 1 برادر اکای برات زبرات رقمی 1 دایم فقط رقمی 1 همجا کسا با فکرم گجاش بود درد کده استاجشون برادر اکتوم حقورت کردی شیر نرمت را حقورت نمیکنم نیکن برای جون اگر تو گاب داشته باشی واتساپ ما دا زنگ زن ما قطعی تر لبای خیراز براد میکنم برادرای از رقم 2 5 6 7 برادران موندگه خویشمندا مرحمت 900 روبلی برای کسی میدرو مرحمت برادرای عزیز اهمیت نتی گاب نیست اکای بابا جان زنده باشی شیرپلنگ گاب نیست برادرای عزیز 900 روبلی واره کی میدروه شیروی نر 900 روبلی واره دا کی میدروه گاب نیست اکا جان من قرطه را میکشیم خوشمن نباشه برادرو قرطه را میکشیم 900 روبلی واره خوشمن نیست میکشیم رقم 1 3 4 نیستگی ها تمام 1 3 4 برادرای عزیز قرطه را یه الدرش میکنیم شیروی نه 2100 روبل برادرو ویگری شد کسی میزنه اوش شود کسی میزنه برادرای عزیز 2100 روبل برادر جنو اوش شود
رقم چند بود؟ 1 2 3 1 3 4 1 3 4 1 3 4 1 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 карта برادران mana کسی میزنه 2100 روبل برادر جان اوشا شاید دوشی شیروی نر mana برادرو میبینیم رقم 1 بیا بر خونه مخونم اکای نوردین رقم 3 5400 روبل داری اکای سوروب رقم 400 اکای برات زبرات 500 روبل داری رقم 1 رقم 1 11 رقم 3 11 رقم 4 11 برادرای عزیز با واره شد چیروی نر 3 رقم واره شد برادرای عزیز کسی خوشمنده مرحمت اگر گوین نه دهمی 3 قرطه با میکشم دهمی 3 قرطه میکشم حق نمیگیرم برادرو دهمی 3 قرطه میکشم همون 2100 روبل کسی میزنه اوش شوه یگان خوشمند باشه مرحمت برادرای عزیز 2100 1000 سومی کسی خوشمنده مرحمت بدروی برادر بکشه تمام برادر جان میکشم شیری نه خوشمند نباشه برادر با میکشیم همون که بون 2100 رو کسی نمیشه 1 3 4 1 3 4 1 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کسی میزنه برادرو اوشوا همون سومای برادر اینی برادرو رفتیم برادرو از رقم 1 11 رقم 2 10 رقم 4 رقم 3 10 رقم 4 20 رقم 4 اکی بود اکی سوراب جان اوشا شیر نه 2100 روبل داری رقم ها را می نویسیم شیروی نه کسی کدام رقمی را میگیرم مرحمت رقم 1 اکی کی 4 و 5 اکی سوراب هفتور اکی نوردین رقم چند بود 3 و 6 برادرای عزیز اکی کی رقم 2 و 7 موندگی 2 و 7 اکی گبزن افیر رقم 2 و 7 برادر عزیزون رقم 2 و 7 برادر میگیری من 2 تا موندم برادر 7 گیری مرحمت نویس تمام اینا برادرای از قرطه را میکشیم اوشا برات برادرای عزیز رقم 1 برات زبرات نویستی رقم 4 و 5 اکی سورو اکی سورو با نویسندی اکی سورو 4 و 5 نویسندی ها بو کیا هفتور اکی نوردین نویسندی اکی کی 2 و 7 گرفته گه اکی گبزن افیر بیاگون سندور را خونی اکی گبزن افیر یگان سومه پرتو شیر نر سوم تا پرتو براجون گبزن افیر یگان سوم پرتو براتون 0 شده گیم 600 روبل اومد افکر ما گبزن افیر تمام اومد 600 روبل 2 7 تمام توقری همش 0 برادرای از یه بار قرطه را میشوریم شیروی نه کسی میزنه برادرها 1800 روبل اوش شوه
کسی میزنم برادرای عزیز اوش شوا 1800 روبل برادرای عزیز. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم یا بار کدامش که پس دکو سوم شد میگه او پرده این من نویس سوم شد پرده برادرای از اکای سورو رقم 47 1500 روبل داری. اکای نوریدین رقم 36 4800 داری. اکای براد زبراد 200 روبل داری رقم 1. اکای گبزن افیر 2700 رفتیم رقم 1 31 تا. رقم 2 20 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 5 21 تا. رقم 6 10. رقم 7 11. رقم 1 اکیه اکای براد زبراد 1800 روبل اوش شوات شیر نرد. رقم 1 31 برادر اوش شوات می نویسیم شیروی نرد زنده باشی گب نیست برادرای از می نویسیم رقم 45 پفتور اکای سورو پفتور رقم 1 براد زبراد. برادرای عزیز خوشمند مرحمت 6 پست گفته سفر اکای سفر جون کدام رقم میگی رقم تا نویس شیر نه رقم تا نویس اکای کی 2 و 6 اکای گبزن افیر. رقم 3 اکای نوریدین رقم 7 اکای سفر اکای سفر رقم 7 برای کی برادرو هفتور. رقم 7 اکای سفر برادرای عزیز برای کی اکای شیرالی اکای شیرالی جان شیر نر پفتور برادر نبودی اکای سفر برای کی سمشه بربخت پفتگی بود به همون خاطر برادر جان رقم نشه چه منه برادر اکای سفر جان رقم تا برادر دادیم اکای سفر 00 بنویس رقم های نویسندگی هم میشه 2 4 2 4 6 رقم 3 ولی ما میگم کیه رقم 3 اکای نوریدین های اکای نوریدین هم سندورا تمام نویس ها گبزن ایفیر 600 روبل خیام 600 روبل پارت افت خیلی میبینیم گبزن ایفیر رو اومد 600 روبل تمام همه تو بریای دوره اصلا یادم کشم خاطره برادرای عزیز کسی میزنه و شواشیروی نان 1800 روبل یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم یا بو اکای سورو رقم 4 و 5 900 روبل داری اکای براد زبراد رقم 1 رقم 1 1700 روبل داری اکای گبزن افیر 2 و 6 00 اکای سفر رقم 7 00 اکای نوردین رقم 3 4 و 500 داری کسی میزنه برادرها اوش شوا رفتیم رقم 1 21 تا رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21
رقم 6 21 رقم 7 22 رقم 7 اکای سفر برادر آش شوات شیر نر 1800 روبل دوری برا جون با 22 برادر 1800 روبل دوری برادرای از رقم ها را می نویسیم یک فافتور برا زبرد اکای سفر رقم 7 اکای سفر رقم 7 تا میگیری 4 و 5 فافتور اکای سورو رقم 3 نوردین اکای نوردین من رقم 3 اکای نوردین گرفته شیر نر اکای نوردین در رقم 3 برادر پس کرگ نیست اکای گابزن افیر اکای گابزن افیر رقم 6 گابزن افیر رقم 6 اکای گابزن افیر رقم 2 برادرای عزیز کی میگیره اکای سفر برادر دیگه بازی نمیکنی خودت اکای سورو رقم 2 هم گرفت اکای سفر جان شیری نه رقمو دا دیگه بازی نمیکنی خودت رقم 7 اگر نکنی برادر خولی کنم شا برادرای عزیز اکای سفر جان کجا دی اکا نمی سوخی پس میکنی و میگیری قرطه برادر چی خیلی میکنی 1800 روبل دوری براد جان چی خیلی کنم اویا مقصد گویی پرتم تا گویی پس میکنم پس رقم گیری برادر جان من رقم هست رقم 7 اختا میدروی یا نمیدروی اکای سفر گابزن افیر رقم 6 داد اومده اکای گابزن افیر برادر پرتو اگه مسلم دیگه شیر نر پرتو کی بود من نمره کارتا پافته یا بودم اما اکای سفر ما چی اکای سفر بوده اکای سفر جان تمام برا جان اول سیم تا نباشه این پرتون برادر عزیز رقم 7 خولیه کی خوش من چرا پرتون اکای گابزن افیر چند سم پافته بود اکای گابزن افیر چند سم دوش نداشت اکای گابزن افیر 300 روبل برادر پرتو شیر نه رقم چند گرفتگی رقم 6 برادر گرفتگی براد زبراد رقم 7 تمام اکای براد زبراد رقم 7 گرفت برادرو اکای براد زبراد سم دوره رقم 7 هم نوشته رقم 7 اکای سفر نمیگرفتن نه نوشته نه پرتون گاب نیست اکای سفر جان رقم تا اوجه گرفتم برادر در کارت در واسه من ایسوندگی برادر نمره کارت رو یکری پرتو گفتی به همون خاطر برادر جان اوجه رقم تا گرفتم مرسی امرا اکای کی سم نداره گفتی اکای سوراب 00 کی اکای گابزن افیر فقط باید پول پارتو هم اکای گابزن افیر برادر جان سم تا پارتو شیر نر اکای سفر جان میگیری رقم تا شیر نر رقم تا میگیری اکای سفر جان نویس خشیر نه میکنم گفته تمام رقم 7 اکای سفر دا نویس ای خزان در پایین اکای سفر نویس
تمام برادر من اکای سفر رقمی 7 1800 روبل داره 1500 اینجا میخونم اکای سفر 1500 ببینم یک تا چک اومد با فکرم سمی اکای کیمون اومد گبزن ایفیر گبزن ایفیر سمش اومده تمام اکای گبزن ایفیر سمود اومد براجون 0-0 کسی میزنه برادر اوش شوه 1800 روبل 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم یا برادر عزیز اکای سورو اکای برات زبرات رقمی 3 رقم 3 رقم 1 اکای برات زبرات رقمی اکای برات زبرات رقم 1 1400 روبل داری اکای سفر رقم 7 برادر 1500 روبل داری اکای سورو رقم 4 5 2 برادر 0 اکای نوردین رقم 3 4200 داری اکای گبزن افیر برادر 6 رقم 6 0 رفتیم برادر رقم 1 رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 10 رقم 4 22 تا رقم 5 22 تا رقم 6 10 رقم 7 10 برادرای عزیز رقم 5 رقم 4 رقم 1 22 برادر واره کردگن کسی خوشمنده مرحمت برادر بدروی 900 روبلی 1 اکای سفر میدروی رقم ده برادر اکای سفر رقم 3 اکای نوردین اکای سفر جان میدروی شیرنر رقم ده ها گفتی برای جان این رقم در آمده باشی رقم 7 اکای سفر برادرای عزیز یگان خوشمند دیگه هستی سه برادر مقصد ها این سه اکای کی گریف نوردین اکای نوردین اکای نوردین گریف اکای سفر جان مقصد کی برادر جان تو همین وقت که بازینگری برادر یگان گپی زیوتی هم ننویسی برادر میگم من خیلی گیر پفتار گو برادر یا من پلان رقم ده میدرام بگو تمام بچه او چخته غم نتی شیر پلان او قمه نویسی برادر جان خطه غم نتی همین نویس برادر پفتار تمام برادرای از رقم 2 6 دقیقون کس میدرو 2 6 دقیقون کس میدرو رقم 2 6 بودی چانسومی اکای عبدالرفید اکای عبدالرفید شیری نر بازی برادر 300 روبلی اینه که مالی برش دیگه 900 روبلی برادر رقم 2 6 خولیه خوشمن باشی مرحمت بدرو اکای سفر ده بنویس ها بود 3 و 6 اکای کی نوردین 3 و 6 گفتی سر 3 و 6 اکای نوردین رقم 2 خولیه برادرای از اون کس میدرو رقم 2 رقم 2 برادرها خولیه یکم کس میدرو یا رقم 2 من یکمون درآمد رقم 7 اکای سفر رو خید
اکا جان اونجا رقم تمام شمی اکای سفرمون برادر ننویسونده است اگر دبری بالا ها گفته که مقصد میدر آمده باشه علیو اکای سفر اکا جان دبری بالا ها نویسونده ایفی وایده برادر میدر ایکی رقم هفتم دار شد تمام اکا تمام گرد نیست مایلش رقمی 7 برادر از خولیه یگان خویشمن باشه مرحمت رقمی 7 بدروه رقمی 7 برادر نمیدر اومده وکا اکای فوزیل شیرنر میدروی رقمی 7 اکای فوزیل میدروی رقمی 7 اکای عبدالرحمن برادر سمت پرتو شیرنر اکای کی جون سمت پرتو براجون سمت پرتو شیرپلنگ رقمی 7 برادر جان رقمی 2 و 7 هر دوشا میگیری برادر سمت پرتو ریسکی رقمی 7 منو اکای کی موگیری اکای فوزیل قطعی اکای کی سموتونا پرتوی 900 روبله 900 روبل برش لگه برادر عزیز برای اکای خسرو خوش اومدی برات علیکم بسلام خوش اومدی تمام برادر پرتو شیروی نر سموتونا پرتوی اوخی اکای فوزیل قطعی اکای عبدو رفو اکای عبدالرفیق نویس اکای عبدالرفیق قد شیروی نر سموتونا پرتوی اکای خسرو جان شیر نر 900 روبلی برش لگه اولی برادر جان لیکن کون 300 روبلی های برادر ها تسترش گیره قرطر کشیم شیروی نر تسترش گیره سموی پرتوی قرطر کشیم اینجا همین پولی قفا میمونه اینجا نمیست با این نیست اکای سفر نویس 1500 برادرای عزیز اکای فوزیل برادر پرتو سمت شیر نر تستره قطعی اکای عبدالرفیق اکای فوزیل شیر نر رقم در ندر آمدی براجان تمام ندر آمده باشی براد اکای فوزیل کرکو اکای فوزیل رقمی چند بود برای از خاطر هم میکشیم شیران هیچ که دیگه پول کی دونه داره پولش اومدگی هست تمام 3 برش لگه برادرای عزیز کسی میزنه شیروی نر 4800 روبل برادرای عزیز آش شوشه 4800 روبل کسی میزنه آش شوه برادرای عزیز خاطر هم میکشیم کسی میزنه برادر 4800 روبل آش شوه برادرای عزیز برای که برادر جانو 3 برش لگه 3 برش لگه 5 تا 900 سو شش کرده شش کرده میشه 5400 رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای کی جون
اکای فوزیل شیر نر سمت برادر جان همینجا میسته برادر برای که اکای عبدالرؤوف شیر سمش پیشترک پرتوف مقصد بارد اجرات نمیکنن برادر بارد اجرات نمیکنن سمک دیر اومد شیر نر سمت دست می برادر جان اگر اومده باشه همینجا استودگی یگان جان نمیشه یا خونم شد اکای سوراب رقم 45 00 اکای براد زبراد رقم 1 500 روبل دوری اکای نوریدین رقم 36 2200 روبل دوری اکای عبدالرفید رقم 27 برادر 00 برادر از رفتیم شیروی نر رقم 1 20 رقم 2 رقم 4 3 توز رقم 4 اکیه 3 توز برادرای عزیز بازی کرات که میکنیم شیروی نر رقم 4 3 توز قطعی آش شود برادر جان رقم 3 توز قطعی برادر جان آش شود شیر نر اکای سوراب چورا هستد منمیست رقم 3 اکای نوردین فوزیل رقم 7 برادرای عزیز 10 دقیقه شیروی نر الیو علیکم با سلام اکای سوراب 4 و 5 گوش بیایستم اکا جان هزار چهارصد داشت همین 1400 داشت یک قرطش برش یک قرطی دیگه دروم یک قرطی دیگه دروم آدی که اکا جان اکا جان همونجا نویستی که ما قرطه تمام دو مخشیر نار نه خواهم کامنتر رو در نویسنونده یه مانا که مالی دوا یکا توغلیه نویس 1400 روبل دیگه چه نگه کده نویسه پیش خود دخی ننویسته چی باید کدوم دیگه بوده در کیم که نویسم دیگه 1500 مده پارتوین اکای سفر جان ای بیوم اپلی امو اکای سفر پارتون اکای سفر جان هول سم تامه پارتون شیری نار بچه ناو دا امیر کمی بای گفتم تا شیر نار که یاد دقیقه اکا جان ایستو من امجا ما همه اینی برادرای رازبیرات کنم اکای سفر خزم پول خزم نو کشم رقمی برادرای عزیز رقم ها را میگیریم شیروی نر براد زبراد رقمی 4 برادر اکای سوراب رقمی 4 و 5 گرفتگی رقمی 6 اکای براد زبراد رقمی 3 پدرکه است کنیش نه اکا جان پدرکه است اکای سوراب پدرکه است براد 3 توز اکی بود اکای سوراب جان برادر اکای سوراب در رقم اکای سوراب یکان رقم دیگه هم گیری مرحمت برادر گیر یک رقم پدرکه ایتا رقم 2 تمام اینا برادر جان رقم 2 پدرکه برادر عزیز رقم 1 و 7 موندگه 4 5 2 اکای فوزیل شیری نر دواتسای من اسم پلیترا برادر میپرتم شیر پلنگ باش شیر نر زنده باشی اکا جان اکای خسرو یک شش دیگه شش زنگ اکای خسرو جان شیر نر رقم 1 من برادر اکای سفر جان من برادر جان سمت پافتم اکای خسرو 3000 پافته گیرم همشه نسونگی رقم را ها رقم چند رقم 3 رقم 3 همجا برادر فقط میگیره کو خیازم جان نوردین اکای نوردین رقم 3
اکای سفر جان گام نه زنده باشی شیرپلنگ زنده باشی. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. کسی میزنه بالا 1800 روبل داشته باشه. اکای سورو بود. برادرای از میخونیم. اکای سوروب رقمی 452 برادر 3900 روبل داری. اکای خسرو رقم 17 2400 روبل داری. اکای براد زبرا رقم 6 200 روبل داری. اکای نوردین رقم 1 رقم 3 برادر جان عظمت خوش نویس. اکای نوردین رقم 3 1900 روبل داری. اکای خسرو برادر رقم 17 شیر نر. برادرای عزیز رقم 1 میکشیم. یک رقم رو خوشون بنویس. یک کدمه یک. رقم 1 12. رقم 2 10. رقم 3 20. رقم 4 10 تا. رقم 5 22 تا. رقم 6 10 تا. رقم 7 11. یه پلات شده پدر کدو دادیم اکای سورو. توغری اکای سوروب جانی برادر اشپکه کده مقصد خطا نویسونده. بله بله برادر جان. برادر یا رقم پدرکه برادر جان حساب نکردیم. رقم 6 اکی است. من ریسک بنویسید چون میگین کمیتره. رقم 6 رقم 5 22 قطعی 1800 روبل زد. اکای سوروب جان آش شوتا کمیتره چون میگین نگاه کردم. من تو گفتم برادرای از رقم ها رو می نویسیم. اکای براد زبرات رقم 6 4 و 5 پفتور اکای سوروب. براد زبرات ببین اکای براد زبرات 200 روبل داری. شیر نر 200 روبل داری. رقم 3 اکای نوردین 100 روبل دیگه پارتو براجون. رقم 6 شده بدرو پفتور اکای خسرو 1 و 7 رقم 2 اکای سوروب رقم 2 هم گرفت. لبا اکا گوش که ایسا مکا جون. اکا جون اکای سوروبش مو خواه اکای براجون گوش که ایسا اولی بسته اکا جون اولی بسته. بارا در اومدی اکا جون. بارا در اومدی 500 روبل مونده. هم خیلی 2400 داشتی. بارا در اومدی 500 روبل مونده. و یک قرطی دیگه بوز کردی خودش 200 روبل دیگه مونده گه. تمام اکا جون. اولی بسته اول ما خدمی سوکنم دفترم ببینم. نه ساعت روزی اکا اولی سومت نیم. تمام براجون 800 روبل دیگه اکا یکی دوره که گیر نویست. مالش اکا گفت نیست. چه میگنی باره در اومد. اون مردک باره کدگی بود.
خیسته باید مینوس که استی با و یک قرد یا گریف های برزاری بارم کمی خطاش برای نه ها برای همین یک تمام برادرای عزیز رقم نویسوندی همه رقم را یک رقم دو را نویس اکای سوروب در رقم دوش هم نویس سموشون اگذارم آدمایی که پست میکنن میرن کارم از سومی هوای عدل نویس 80 بود روبل دورا برادرای از قرطه را میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونیم شیروی نر اکی برات زبرات رقم 6 800 روبل دوری اکی سوروب رقم 452 5100 روبل دوری اکی نوردین رقم 3600 روبل دوری اکی خسرو رقم 17 برادر 1800 روبل دوری برادرها رقم 1 رفتیم رقم 1 20 رقم 2 بس خفو دا گذارم 20 رقم 3 20 رقم 4 3 توز بازی کوتاه میکنیم شیروی نر رقم 4 3 توز بود آش شوا 1 5 2 اکای سروب جان 2 عیشاتی ما برادر بخته پدرکه شیر نه رقم 2 خوشمندو مرحمت رقمو پفتار باشه پفتار بدروین و تو نویس که همه آدم باید پفتار رقم 6 اکی برات زبرات گاب نیست شیر نر زنده باشی اکی سروب جان زنده باشی اکی سروب 3 رقمه یا 2 رقم شد یا اکی 3 توز برادر رقم 1 3 7 موندگی های رقم 3 اکی نوردین با کنی 1 و 7 یه بچه اینجا 1 و 7 تولیش که نگرفته اکی خسرا پفتور تمام نویس کجوشش نفهمید مطرح ریسک بذارم چه بذارم من نفهمید و تو ایما پرس کدام رقمو کجا باید داره رقم برات زبرات رقم 6 اکی سوروب رقمی اکی خسرا 1 و 7 اکی نوردین رقم 3 اکی سوروب رقمی 4 5 2 ویش بده ایش که بس اسمشون هم بذارم برادر عزیز دقیقه شروع نرمال همین سو کنم برادر عزیز تمام سو میکنیم برادر مقصد سوم پمو رئیس گذارونیم برادر مقصد هر یت سومی که برادر شما برد میکنه هر یت به برادرمو می نویسیم شروع نه یکم پول یکم کس یکم نمیشه شیر فلانگو رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کسی رو بده رقمش نویس کردی
یه رقم شد، دو رقم شد. تموم. برادرای عزیز یک بار میخونیم شعر و نه. اکای برات زبرات رقم 6 500 روبل دوری. اکای خسرو رقم 1 و 7 1200 روبل دوری. اکای نوردین رقم 3 1300 روبل دوری. اکای سوروب رقم 4 5 2 برادر 6300 روبل دوری. قطر را میکشیم شعر و نه. این قطر را میبادریم. رقم 1 10 تا. رقم 2 20 تا. رقم 3 22 تا. رقم 4 11. رقم 5 11. رقم 6 21 تا. رقم 7 11. رقم 3 اکی بود 1800 دیگه خوش شد. اکای نوردین جان آشوا 1800 روبل دیگه دوری. می نویسیم رقم را. اکای نوردین موندگیش پرتون میده. رقم 3 اکای نوردین. رقم 6 اکای برات زبرات. همش پفتور نیست. اکای خسرو پفتور خیم رقمو. اکای کی جان ده همجای اکای جان رقمات هم میگیری. اکای سوروب جان رقمات هم میگیری شیرنر. اکای سوروب همجا باشی برا جان نویس. نه اکای سوروب دیگه اصلاش پفتوره. تمام اکای سوروب پفت گرفت. هم رقمش پفتور. رقمی 4 5 6 4 5 2. اکای سوروب 2 3 رقم نیست. همشه دیگه نسوندگی. برادرای عزیز کسی میزنه و شما 1800 روبل. برادرای عزیز یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک بار میخونیم شعرهای نر. میخونیم که چند سم داره. چی نفهم 3 رقم نزگری. برادرای از میخونیم شعرهای نر. اکای سوروب رقم 4 5 2 5400 دوری. اکای نوردین رقم 3 چند سم داره 2800 روبل دوری. اکای نوردین. اکای برات زبرات 200 روبل دوری. رقمی 3 رقم 6 اکای برات زبرات 200 روبل دوری. اکای خسرو 1 و 7 600 روبل دوری. خوش رو بنویسم رقم رو. بچه درک جت خوندی. رقم 1 رفتیم برادرای عزیز. رقم 1 رفتیم. 20 تا. رقم 1. رقم 2 10 تا. رقم 3 11 تا. رقم 4 20 تا. رقم 5 20 تا. رقم 6 11. رقم 7 12. رقم 1 رقم
رقمی 5 رقمی 4 وارک برادرای عزیز رقم وارش لگه برادرو 20 برادرو وارش لگه رقمی 1 رقمی 4 رقمی 5 وارش لگه برادرای عزیز کسی خوشمنده مرحمت 900 روبلی بدروه رقمی 1 رقمی 4 رقمی 5 رقمی 3 اکه نوردین اکه برات 6 پفتور باشه براجون 6 پفتور بوده اکه برات زبرا 600 900 روبلی 1 4 5 1 4 5 دیده کی رقمی 7 اکه خسرو اکه خسرو پلت برادر جان 300 روبل نمیرسه سون پارتو بچه اوچا سون پارتو اکه سوروب 4 و 5 واره کرگی اکه سوروب جان 4 و 5 واره برادر رقمود نواکیا سیده دور اومده اکه نوریدین واره کرگی اکه نوریدین برادر حال میبینیم اکه نوریدین رقم 3 در در اومده برادرای از رقم 4 و 5 واره اکه حوزی روی میکنم تمام اکه کی جان روی کشیرنر 4 و 5 برادرای از رقم 2 در کی میدرو رقم 2 در اگان خوشمن هسته رقم 6 اکه برات زبرست کندورا ها برات زبرات نیست سم نداره اکه برات زبرات 700 روبل دیگه میپارتوی برات جون 700 روبل دیگه پارتو برات جون برات بدرو اکه کیمی اکه فوزیل شد واتساپ دا بنویس بچه و چه واتساپ من دا سراز نویس اکه خسرو 1000 روبل پارتو چانسون نمیرسه مینوس پلیس کن اکه فوزیل شیر نه من برادر سم تروی میکنم واتساپ من دا نویس بچه و چه جون کیمی اکه فوزیله اکه فوزیلی خود اکه فوزیل جون چی؟ گذشت بله گذشت اکه جون اکه برات زبرات میپرتوی برادر سمتا تمام برادر جون 6 بعدی برای گاب نیست برادرای عزیز رقم 2 و 6 را کی میدرو رقم 2 و 6 یگان خوشمند باشه مرحمت رقم 2 و 6 900 براش بگیر رقم 2 و 6 برادرای عزیز براش لگه 900 روبلی یه بچه نکی میام علیو بوتیسه بچه پافتیس موسمه توجه 900 روبلی نه که فوزی جون 900 روبلی برا جون را شیرنار
برادرای عزیز خواهشمند نباشم میکشیم. 23 نروی کردیم که فوزی نروی. برادرای عزیز قطر را میکشیم. در 5 تا میکشیم برادرای عزیز. 3 تا چیه؟ اکای نوردین او. برادرای عزیز قطر را میکشیم. شیروی نه کرگی نبود دروما. هستی؟ رقم 1 3 4 5 7 1 3 4 5 7 1 3 4 5 7 7 1 2 3 4 5 6. برادرای عزیز من 6 قطعه که میسته یه بار میخونیم. اکای خسرو رقم 1 و 7 700 روبل دوری. اکای سوروب رقمی 4 و 5 5 و 400 دوری. اکای نوریدین رقم 3 1900 روبل دوری. برادرای رقم 1 رفتیم. برادرای از نگفتن هم که 5 قرطه 3 قرطش واره کرگی بود. برادرای عزیز 2 قرطه درآمدگی 1800 2800 2600 میشه. برادرای عزیز 3600 میشه. 3600 میشه. کسی میزنه 3000 اوش باشه. رفتیم. رقم 1 20 تا. رقم 3 20 تا. رقم 4 31 تا. رقم 4 رقم 5 10 رقم 7 30 تا. رقم 7 30 تا. رقم 4 برادر با 31 اوش شود. برجان 3000 دوری. اکای که اکای سوروبلان اوش شود. براد زبراد رقم 6 نویس. چهار و 5 فاکتور اکای سوروبلان. ماما نمیخواد سو کدام گروهی. فاکتور اکای خسرا فاکتور 71. رقم 2 و 3 برادرها یگان خوشمن است. رقم 2 و 3 دا. رقم 2 و 3 دا یگان خوشمن باشه مرحمت. شش تا. رقم 3 اکای نوردین. رقم 2 اکای سوروب. رقم دی هم گرفت. رقم دی هم دست سوروب نمیست. برادرای عزیز شیرای نرم 1 دقیقه است. برادرها هم سموی شما را برادرها مقصد ایسوسی هر از باید این جا بجا کنیم. بعد رقمای همه نویسندگی هم نباشم. 1 2
4 رقم رقم چند رقم 6 اکی که نیسوندی اکی ندینا اکی برات 100 روبل دیگه ای برادر ده دست میکشیم در اینجا نویس نوردینا نیسوندی اکی نوردینا رقم 3 شد اومده گه سوک رقم طورشه 6 7 بذارم همه دویشونا من خاطره یا خاطره برادر یا میشوریم شیروی نار کسی میزنه برادر اوشه باشه 1800 روبل کسی میزنه اوشه نویسته میشه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برات زبرات رقمی 6 دای برادر 00 اکی سروب رقمی 4 5 2 دای برادر 7500 روبل داره اکی خسرو رقمی 1 و 7 100 روبل داره 100 روبل داره اکی نوردی رقمی 3 1600 روبل داره برادرای عزیز میبرداریم شیروی نار کسی میزنه اوشا رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 رقمی 6 رقمی 3 بارک دیگم برادرای عزیز رقمی 6 رقمی 1 رقمی 3 21 برادرو بارک دیگم کسی خوشمنده برادرو 900 روبلی مرحمت بدرویا برای دیگم خوشمند هسته برادریو کشون خاطره یگان خوشمند هسته برادر برادر چورا برکش گفته اکی سورو رقم چورا اکی سورو اکی نوردین شانسون داره تمام اکی نوردین جان دواسه من ایست اکی جان حوزی پارتم دا دواسه اون رسکی نیست اکی نوردین تمام اکی سروب جان میکشم برادر عزیز منم میکشم برای کسی میزنه برادرو مقصد 1800 900 چند میشه 2700 کسی میزنه 2100 سوم برادر اوشه باشه رقم 1 3 4 6 اما خیلی نستگی همشه 3 1 4 6 1 3 6 تمام کسی میزنه 1100 روبل برادر اوشه باشه 1100 روبل کنیم 2100 روبل برادر کسی میزنه اوشه باشه 1 3 4 6 6 1 3 4 6 1 3 4 6 правильно 1 3 6 4 1 2 3 4 5 6 7 8 9 برادرای عزیز کسی میزنه اوشه باشه روی نه اکی خسرو رقم 1
100 روبل داره. 100 روبل داری. اکای نوردین رقم 3600 روبل داری. اکای برات زبرات رقم 600 اکای سورب رقم 4600 داری. رقم 1 برادر کسی میزنه 2100 روبل اوشا. رقم 1 20. رقم 3 22. رقم 4 21. رقم 6 21. رقم 3 کی بود؟ اکای نوردین جان اوشا تبرا جان. رقم 3 قدی برا جان 2100 روبل دیگه داری شیرینار. رقم را می نویسیم برادرای عزیز. اسکی پوش دارم تمام برا جان گرم زنده باشه. اما اکای کی بود؟ اکای نوردین اوشا رقم 2 4 اکای سورو 1 و 7 اکای خسرو. گاب نیست اکا جون گاب نیست. برادرای از رقم 3 5 6 موندگاه خویشمند و مرحمت. اکای نوردین مدروی برادر جون. رقم 3 اکای نوردین. رقم 5 و 6 را برادر اگم خویشمند هسته. چند سم داره؟ اکای خسرو جان 100 روبل داری برا جان اون 500 روبل دیگه پارتو شیرپلنگ. اکای خسرو جان پارتو برادر جانم سم. شریف شش بگی برات. گاب نیست اکای شریف جان گاب نیست. خوش اومدی برات. رقم 6 اکای خسرو جان هم جای برات. بین برم اومد جنگس اومد. 300 روبله اکای شریف جان 300 روبله 1800 روبل بگیری شای برادر. اکای شریف جان 300 روبله برات. اکسترا 500 روبل اومد. اکای شریف جان سون تا پارتا برادرای از رقم 5 را کی میدرو شیرای نه رقم 5 رقم 5 رقم 5 اکای نوردین نویسندگی رقم 3 ده رقم 3 ده نویس راز رقم 5 برادرای عزیز رقم 5 هم اکای نوردین گرفت. اکای خسرو بالی برادر جان سمو دومد شیر نر سمو دومد. اکای شریف جان سم تا پارتو برا جانو میگیری برادر رقم تا گیری برات سم تا پارتو. اکای رستم خوش اومدی برات. اکای شریف جان برادر رقم تا میگیری. اکای رستم بازی ترینکای توجیکای بچه اوچه سری رقم برادر 300 روبله 1800 روبل بگیری شاید.
چه شد؟ پس شکم بود. اکه شریف الهام سوم رفت اومد تمام قرطر همه اومد. برادر از قرطر هم میکشیم شیرای نر کسی میزنه 1800 روبل او شوا. برادر از افری کسی خیره 720 مونه کچه اکه شریف جان افرید خفا باشه برای جان افرید تا پیش کشیر نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بیا خانم. برادرای عزیز با دقت گوش میکنیم. اکای سوراب رقم 24 6000 دوری، اکای خسرو رقم 1700 اکای شریف رقم 600 اکای نوردین رقم 35 300 دوری. رقم 1 برادران میبرداریم. رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 تا رقم 6 22 تا رقم 7 10. برادرای عزیز رقمی 2 و رقمی 6 برادرو بر کسی خوشمنده مرحمت بدره. رقمی که 26 اکای شریف جان بر برادر قطعی اکای رقمی 2 اکای سروبه اکای سروب جان قطعی بر برادرای عزیز کسی خوشمنده بر 900 روبلی بدره. 900 روبلی برش لگه خوشمنده مرحمت. رقمی 5 اکای نوردین رقمی 7 اکای خسرو اکای خسرو رقمی 7 رقمی 5 اکای نوردین که بچه 6 بره ده. برادرای از اگه خوشمند دیگه هسته اکای نوردین قطعی اکای اسمشون بین سندوران اکای خسرو اکای خسرو جا سون تا پرتو بچه اوچه 900 روبل پرتو برا جون موندگیش پرتو تمام گب نیست وره. بله بله اکای براد زبراد وره شیرنر وره 900 روبلی وره. رقم 1 3 4 خولیه کاش گفته اکای سروب تمام برادر میکشیم. همین اکای خسرو و سومش بیا میکشیم. اکای خسرو جان سوم تا پرتو براد اومد تمام برادرای از قرطه را میکشیم. رقم های نسوندی همشه. رقمی 2 5 7 6 2 5 6 7 کسی میزنه برادرها اوش شوا. یال درش میکنیم برادرای عزیز کسی میزنه برادر جونو 1800 2800 2000 3000 برادرها اوش شوا کسی میزنه 3000 برادرها کسی میزنه اوش شوا. کسی میزنه برادرای عزیز 3000 اوش شوا برادر جون.
رفتیم رقم 2 5 6 7 میخوای بود 2 6 5 7 2 5 6 7 2 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 برادرای عزیز من قرطه اینجا میسته میخونیم کسی برو پس کرده پس اکای شریف رقم 600 اکای سهراب رقم 2 6000 داری اکای نوریدین رقم 5 200 داری اکای خسرو رقم 7 00 رقم 2 بله اکای خسرو جان اومد رقم 2 10 رقم 5 20 رقم 6 27 23 تا تشیر نر صد رقم بنویسیم سراز دواسای ما برادر نمره کارتا نویس پارتو اکای نوردین ابری یعنی من نویسم شاید دیگه وای بوزی نمیتونم برادر رقم پافتور باشه نویسه اکای دیمیتری اکای دلرجان رقم 5 دا برادر اگر گرفتنی باشی مرحمت رقم 5 برادر اکای دلرجان سمتا پارتو اکای دلرجان اکای سمتا پارتو پافتور باشه یا که شریف کی اکای خسرو پافتور یک هفته اکای چند سم دوره کی اکای میدین 2200 سم دراز یا بوزی اکای سهراب اکای سهراب 6000 این اکای میدین پارتو میگه یا قرطه که اکای 6 بگی گفته اکای شریف رقمی 6 چندی بازی اکای جان شیر نر 300 روبلی اکای خسرو پافتور گفته اگر رقمش 1.7 نمیرسوندگی تمام اکای نوریدین هم نویس برادر عزیز رقمی 2 3 4 موندگه خوشمند مرحمت اکای خسرو برادر بسم شاید بینم که اسم داره داره دلیل 300 روبل پارتوف اکای الهام هم پارتوف دلیل رقم چند گفته اکای دلیل جان رقم 5 اکای خسرو برارا چه نه اکای خسرو جون برادر
خیلی که برادر جون مقصد دودارم نایسونده سای من نایسان براشکه نایسونده سای هوای پرسیدم پروسا برا جون میدونم برات برادرای عزیز رقمی 2 3 4 موندگی های اگه سروب چند قدوش خلصانش دیگه اکی کی بود اکی نه یا اکی دیگه اونم اینجا نیستم چه بود اولم نوریدین بود اکی نوریدین اصلا چپارت بود اون رقم گرفته نسولی اکی نوریدین کن ناو سه نوشتم کن باید پرسشه اکی نوریدین جون رقمی 3 براجون نویسوندی برادر میگیری آن رقمی 3 خا اکی نوریدین جون دواسه من نویسم تا پارتون اکی نوریدین جون اکی اختصار سات کوزه اکی نوریدین برادر اکی نوریدین نویستگی تمام اکی نوریدین جون اکی نوردین جون یه بار دیگه نویسه شیرینار برای که دایجان ابرواره سچخلی یه بار دیگه نویسه اکی جون دامو واتساپ ما برای کانتاکت برادر بسوره یافتن خیلی یه بار که دیگه نویسه اکی نوردین جون سمتون اپارتون رقم 3 در اومدگه چند سم گشت دیگه 1900 دیگه 1900 رو میپارتیم و اکی شریف پلابورا اکی شریف هفتگی اسم شوخی کشوری نا پارتوف پارتو همون اینجا بی اکی دلیجون اومد سموش اکی الهام اومد اکی الهام عظیمت و هوای بگیس اکی شریف بگیس اکی شریف جان همه اکی الهام خودتی برا جون سمود اومدگی های برادرای عزیز رقم 2 و 4 خویشمند مرحمت رقم 2 و 4 همه دیگه تمام خود چه گفتی اومدگی هستیمش تمام اجازه اکا اکا که نوردین ها اکا نوردین یا که جون شانسمش موندگی اکی نوریدین 1900 1900 برادرای عزیز یگان خوشمند دیگه نیست شیروی نار یگان خوشمند دیگه باشه برادر رقم 2 و 4 دا بدرویا رقم 2 و 4
اکا جان اکا پلس گذاشت شیرنار اکا نورالی هم نوریدین گرد نیست اکا جان مانیش برامن برادرای عزیز رقم 24 شیرای نه رقم 24 خویشمن کیه مرحمت بنویسه رقم 24 برادران موندگی های یا حرکت دیگه شیرای نه رقم 24 رقم 24 رقم 24 برادرای عزیز برادرای عزیز خویشمندان مرحمت رقم 24 برادرها 24 موندگی هم. دوی چهار برادرها دو رقم دیگه موندگی 2 یا 4 موندگی تذکر میکنه بازی هم میگذرونده 12 نفر این رقمی میگیریم تموم میشه وقت برادرای عزیز رقم 24 رقم خویشمند هسته رقم 24 برادرها میگیریم شیرای نه خاطر هم میکشیم برادرای عزیز در 5 خاطر کشیم شیرای نه در 5 خاطر کشیم میکشیم شیرای نه 1200 روبل بگیرش میشود کشیم در 5 خاطر برادرها نویسید بکش تمام گرد نیست که نویستگی هم رقم 1 3 5 6 7 کسی میزنه برادرها شما رقم 1 3 5 6 7 1 3 5 6 7 1 5 3 5 6 7 برادر از من این خطا اینجا میسته بود میخونیم اکای نوریدین رقم 3 00 اکای خسرو رقم 1 و 7
2400 روبل دوری. اکای شریف جان رقم 600 اکای دلیر رقم 500. کسی میزنه او شود. رقم 1 22 تا. رقم 3 10. رقم 5 20 تا. رقم 6 22 تا. رقم 7 20 تا. رقم 1 قطع رقم 6 اکیه. رقم 1 قطع رقم 6 برادر واره 22 مقصد 22 هر دوش 900 روبل 1200 روبل 600 روبلی واره برادرای عزیز کسی خوشمنده مرحمت بدروه 600 روبلی واره 600 روبلی کی ندروه برادرای عزیز 600 روبلی واره. رقم 1 و رقم 6 اکه خسر رقم 7 می درمده. یک هایسا یک هایسا 600 روبل یک هایسا. برادرای عزیز کسی خوشمند مرحمت اکا جون معلومه در کار نیست شیر نر یکون جو در کریسته باشه برای جون گاوزن من همین لیچینی مقصد دختورم دوره موقعی کی تو برادر دختور دوریم برای جون اگر یکون جو در کریسته باشه گاوزن دویده کده برای جون زیده آدمای هستن که با لیچینی میکنن ترام. برادرای عزیز یکون خوشمند دیگه هسته یکون خوشمند دیگه باشه مرحمت برادرای عزیز 600 روبلی برای 600 روبل برادرای عزیز 600 روبل 600 روبلی برادرو برای شده 10 کسیم برادرای عزیز 10 نفریم 600 روبلی برای 600 روبلی برادرو برای 3600 روبل ویگریش میشه شیروی نر 600 روبلی برای کسی خوشمنده مرحمت برادر نویس رقم تا شیری نر 600 روبلی برادرو برای کی میدروه برادرای عزیز خوشمند نیست دسته کس کشون قرطه را 600 روبلی برادرو برای خوشمند نباشه دسته اودام بکشون کشون برادرو دسته کس دوباره اکای سوروب گاب نیست اکای سوروب جان من رقمی 2 600 روبلی بله اکا جان اکای سوروب 600 روبلی ابرا 600 روبلی اکای نوردین رقمی 3 دا اکای سوروب رقمی 2 برادرای عزیز بکنه پارت شیروی نر 600 روبلی کارتا را کشی گذروندم
Акай Суробҷон омад, сумуд омад, Шернар сумуд омад. Акай Нуриддин Шернар хитам сум та парту Бураҷон қартара мекашем. Суми акай Нуриддин Момбияс мекашем. Суми акай Нуриддин Момбия қартара мекашем. برادرای از یگان خوشمند دیگه باشه مرحمت 600 روبلی براش رگه 54 رقمی 54 برادرها خولیه رقمی 54 در مرحمت 600 روبلی بره اکای نوردین هم برادر سیموش اومد برادرای عزیز دیگه خوشمند نیستای کشم قرطه شیروی نه قرطه کشم 2400 روبل بگیرشه قرطه را کشم کش تمام براجون گاب نیست رقم 1 2 3 6 7 میکشیم یا بار برادرها قرطه را اول شوریم کسی میزنه برادرها 2400 روبل اوشه باشه شیروی نار یک دو سه شش هفت یک دو سه شش هفت یک دو سه شش هفت برادرای عزیز کسی میزنه اوشا شیروی نر رقمی اکای خسرو رقمی 1 و 7 1800 روبل دوری اکای شریف رقمی 600 اکای سوروب رقمی 200 اکای نوریدین رقمی 300 براجون کسی میزنه اوشا رقم 1 2400 روبل اوشا رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 تا رقم 6 22 تا رقم 7 10 رقم 3 قطعی رقم 6 وارا کرم برادرای عزیز رقم 3 اکای نوریدین رقم 6 که اکای شریف هم بنویس بله برادرای عزیز وارا برادرها 1200 روبلی وارا شد کسی خوشمنده مرحمت 1200 روبلی وارا رقمی 3 قطعی رقمی 6 1200 روبلی وارا برادرها کسی خوشمنده مرحمت وارا دا بدرویا 1200 روبلی وارا شد برادران می نویسیم کی؟ اوه نول اکای سورو قطعی اکای تمیر رای برادرو رقمی 7 اکای خسرو 1200 روبلی برادرو برای کسی خوشمنده مرحمت 1200
خسرو رقم یکم. اکای خسرو جان رقم یکم برادر جان میگیرم تا یکیم چند سوم دیگه 600 روبل دیگه پارتو. اکای خسرو 600 روبل دیگه پارتو برادر جان. برادرای عزیز رقم 2 4 5 موندگی کسی خوشمند مرحمت. رقم 2 4 5 برادرو برادر کی میدرویا 1200 روبلی برادرای عزیز 7000 کم میشه 7 کره 7007 کره 2 14 7400 برادرو ورا. اکا خسرو جان برادر جان 600 روبل دیگه میپرتوی. اکای خسرو جان میپرتوی برا جان 600 دیگه خاطر کشی. اگر پرتوی برا جانم نویس. گذاشت بله بله گذاشت اکا جان تمام. خاطر را میکشیم. خاطر را کشیم برادرو در 4 خاطر کشون نویسه در 4 خاطر کشگوه میکشون. چهار هزار و 800 میشود 3800 کش تمام برادرای از کسی میزنه 3800 روبل بگیریش. کسی میزنه 3800 روبل اوشه باشه. نه رقم چنده بود؟ 3 6 3 6 1 7 1 3 6 6 7 1 3 6 7 1 3 باشه باشه. اکای سوروب شو برادرم رقم 5 باره برادر نویسوندی و برادر جان دیر کردی خاطر را کشنم. اگر برادر گوان اثر نو کش میکشم اگر گوان نه اکای سوروب جان برادرای عزیز شما چی میگه برادر؟ اکای سوروب نویسونده مقصد رقم 5 برادر رقم 5 نگرفتیم کش نویسوندگیش برادر فقط دیدم مقصد خاطر را کشیدم. برادرای عزیز شما چی میگه؟ اثر نو کشم یا خاطر را هوی کنم؟ اکای سوروب جان برادر 1200 روبل دستی ما دوری برادر جان خاطر را هوی میکنم در 4 کاس. چند که گفتیم 3800 کسی میزنه برادرها 3800 او شوه. رقم 1 22 تا. رقم 3 20 تا. رقم 6 یا 10 برادرو. رقم 7 10. اکای خسرو 3800 روبل براجون اوش شوه تشیر نار 3800 روبل اوش شوه.
می نویسیم برادران رقم را. کسی خویشمنده مرحمت رقم نویسه 300 روبلی کم باردارو با تو خود چرای نر بعد دیواره برادران کسی میتونه کدوم رقمی را نویسه. چند هفتور رقمی 1 و 7. برادرای عزیز با که خوشمند مرحمت نویسه شروع نه رقم ها را می نویسیم. رقمی 1 خوشمند با که برادرای عزیز نویسه. اکای سوراب جان یکم رقم بگیری شیر نه اکای سوراب دایفیری یکم رقم بگیری 1200 روبل داری بچه یوچه. اکای سوراب برای جان همی اکای سوراب با فکرم که ایفیرش قفوه فهمیدی؟ اکای سوراب با ایفیرش قفوه پروسته. اکای سوراب دامجای برای جان رقم ها را برادر رقم ها را میگیریم قرطه را میکشیم شیروی نر زره دیفیره نه برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. برادرو رقمی 2 3 4 5 6 خولیه. برادرای عزیز رقمی 2 3 4 5 6 خولیه. برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر برادرای عزیز می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم. کسی کدام رقمی را بگیره مرحمت. برادرای رقمی 2 3 4 5 6 خولیه. برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر رقمی 2 3 4 5 6 خولیه.
برادرای عزیز رقم ها رو می نویسیم شیروی نار. همه را خوب گرفت. نمیدونم اکا جان، همه را خوب گرفت شون. برادرای عزیز می نویسیم شیروی نار، رقم ها رو می نویسیم. برادرای عزیز می نویسیم شیروی نار، رقم ها رو می نویسیم. برادرای از رقم ها رو می نویسیم شیروی نار. کسی کدام رقمی را بگیره مرحمت نویسه. برادرای عزیز رقم 2 3 4 6 خولیه. سربلند باشه شیروی نار. تگده برادرو سهری ببریم مسکوا برادرو ساعتی 11 ده برادرو افیر میشوه. منم خیلی ترینکای توجیکای برادرو زنده باشین. اکا اخسراو جان برادر ده واسه من نویسم تا جوش در روی کنم شیرپلنگ زنده و سربلند باشین همه کسا برادروی عزیز.